أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس، ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات، ولكن اختلفوا، فمنهم من آمن ومنهم من كفر. ولو شاء الله ما اقتتلوا، ولكن الله يفعل ما يريد. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة، والكافرون هم الظالمون. ئاللا تائالا شۇنداق دەيدۇ: مانا ئاشۇ ئەلچىلەر، مانا پەزىلەتلىك قىلدۇق بىز، ئۇلارنىڭكى بەزىسىنى بەزىسىنىڭكى ئۈستىگىچۇ پەزىلەت قىلدۇق. ئۇلارنىڭ ئىچىدىن شۇنداق بىر كىشىلەر باركى، بىز ئۇنىڭغا ئاللا تائالا گەپ قىلغان مۇشۇنداق كىشىلەرمۇچۇ بار. ۋە ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىنىڭكى ئۈستىگە ۋە ئۇلارنىڭكى بەزىسى دەرىجىلەپ كۆتەردۇق. يەنى كۆتەردى ئاللا تائالا ئۇلارنىڭكى بەزىسىنى دەرىجىلەپ مۇشۇنداقچۇ كۆتەردى. ۋە كەلتۈردۇق بىز ئىسا ئىبنى مەريەمگە، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئوغلى بولغان ئىساغا شۇنداق ئوپئوچۇق دەلىل، مۆجىزىلەرنى ۋە كۈچلەندۈردۇق بىز شۇ ئىسانى روھۇل قۇدۇس بىلەن كۈچلەندۈردۇق. ئەگەر ئاللا تائالا خالاپ قالغان بولسا ئىدى، مانا ئۇرۇشمايتتى، يەنى ئۇرۇش قىلمايتتى. ئاندا بىر كىشىلىكى ئۇ پەيغەمبەرلەردىن كېيىن كەلگەن، يەنى ئۇلارغا بەييىنات، يەنى كەلگەندىن كېيىن، ئۇلارغا پەيغەمبەر كەلگەندىن كېيىن ئۇلار ئۇرۇشمايتتى. ۋەلىكىن ئۇلار ئىختىلاپ قىلىشتى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ئىچىدىن شۇنداق بىر كىشى باركى، ئۇلار ئىمان ئېيتقان. ۋە يەنە ئۇلار كاپىر بولغان كىشىلەرچۇ بار. ۋە ئەگەر ئاللا تائالا خالىغان بولسا، ئۇلار، مانا ئاللا تائالا خالىغان بولسا ئۇلارنىڭ ھىدايىتىنى، ئۇلار ئۇرۇشمايتتى. لېكىن ئاللا تائالا مانا ئىرادە قىلغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىچۇ قىلىدۇ، دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەيدۇ. ھەي ئىمان ئېيتقان كىشىلەر، مۇئمىن كىشىلەر! بىز سىلىگە رىزىق بەرگەن نەرسىنىڭكى ئىچىدىن بەزى نەرسىنىچۇ ئىنپاق قىلىپچۇ ئاللا يولىدا، جىھاد يولىدىچۇ بېرىڭلار. ئىنپاق قىلىڭلار. شۇنىڭكى ئالدىدىكى كەلگەي بىر كۈنكى، ئۇ كۈندە ھېچقانداق ئېلىم-سېتىم يوق، دوست يوق ۋە شاپائەت قىلغۇچى يوق بولغان بىر كۈن كېلىشتىن بۇرۇن، ئالدىن ئالا مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە مانا ئىنپاق قىلىپ، ياخشى يەرنىڭكى ئۆزىگە، مانا غېرىب-مىسكىن، جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن بېرىدىغان يەرگە ئىنپاق قىلىپچۇ قىلىۋېلىڭلار. كاپىرلارغا كەلسەك، بۇ كاپىرلارنىڭكى ئۆزى پەقەتلا نېمىدۇر ئۇلار؟ زالىملاردۇر، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا، تلك الرسل فضلنا بعضهم على بعض دېدى. بۇ ئايەتنىڭ ئۆزىدە. يەنى ئاللا تائالا ئاشۇ ئەلچىلەر. ئەمدى تىلكە دېگەن گەپنىڭ ئۆزى، تىلكە دېگەن نېمە ئۇ؟ مۇبتىدا، ئىسىم ئىشارەت. ئەسلى بۇ يىراققا نېمە قىلىنىدۇ؟ ئىشارەتچۇ قىلىنىدۇ. ئاشۇ دېمەكچى بولغان بولسا، ئەرەب تىلىنىڭ ئۆزىدە تىلكە دەيدۇ. نورمال مۇنداق يەرگە ئىشارەت قىلغان بولسا زاكە. يېقىن يەرگە ئىشارەت قىلغان بولسا ھازا دەپچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، تىلكەر رەسۇلۇ، ئەنە ئاشۇ ئەلچىلەر. ئۇ چاغدا تىلكە دېگەن مۇبتىدا بولۇپ، ئەر رەسۇل ئۇنىڭكى سۈپىتى ياكى ئۇنىڭدىن نېمە ئۇ؟ بەدەل. فەززالنا بەزەھۇم ئەلا بەزىن دېگەن بۇ جۈملە نېمە ئۇ؟ خەبەرچۇ بولىدۇ. جۈملە خەبەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ كىشىلەر دېدى. يەنى ئاشۇلار. يەنى كىملەر ئۇلار؟ ئەلچىلەر. يەنى شۇ كىتابنىڭ شۇ سۈرىنىڭكى بېشىدىن تارتىپ، مۇشۇ يەرگە كەلگۈچە بولغان ئارىلىقتا، مانا ھەر پەيغەمبەرلەرنىڭكى بىر قانچە پەيغەمبەرلەرنىڭ گېپىنى نېمە قىلدى ئاللا تائالا ئۇ يەردە شۇ دېدى. دېگەن بولغاندىكىن ئۇنىڭ ئىچىدە ئىبراھىم ئەلەيھىسسالام، ئادەم ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن كېيىن، مانا، ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، دېگەنلىدەك داۋۇت ئەلەيھىسسالام، شەمئۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە نېمىلەر بار، پەيغەمبەرلەر بۇ بار. زىقيال، ھىزيال، ھىزقىلما، ھىزقىل دېگەنلىدەك ئاشۇنداق نېمىلەر بار، پەيغەمبەرلەرچۇ بار. ئۇنىڭكى ئالدىدا، مەسىلەن، ھارۇن ئەلەيھىسسالام ئىسمى نېمە قىلمىسا، ھېكايىتى نېمە قىلدى، ئۇ يەردە ئۆتتى. ئۆتكەندىن كېيىن ئاشۇلارنىڭكى ئۆزى. نېمە دەيدۇ ئاشۇلارنىڭ ئۆزى؟ ئۇلارنىڭكى ئۆزىكى، يا ئۇلار نېمە ئىدى؟ ئەلچىلەر ئىدى. مانا ئاللا تائالانىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھەر بىر پەيغەمبەرگە ئۆزىنىڭكى ئاشۇ قىلغان، ئاشۇ ياشىغان، ئاشۇ ئۈممىتىنىڭ ئۆزىگە ئاللا تائالا تەرەپتىن بەكىتىلگەن، ئەۋەتىلگەن بىر ئەلچىلەر بولغان ئاشۇ كىشىلەر بىز ئۇلارنىڭكى بەزىنى بەزىنىڭكى ئۈستىگىچۇ پەزىلەتلىك قىلدۇق. ھەممىسى نېمە ئەمەس، ئۇ ئوخشاشچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى بۇ ئايەتتە. ئەمدى بۇ يەردە تىلكە دەپ بۇنداق بىر كەلتۈرۈشنىڭ ئۆزى ئاشۇ دېيىشى. چۈنكى بىزگە نىسبەتەن ئۇلارنىڭكى زامان ئېتىبارى بىلەن نېمە ئۇ ناھايىتى يىراق. يىراق بولغاندىن كېيىن ئۇ ئېتىبار بىلەن بەلكىم ئاللا تائالا بىزنىڭكى نېمىمىزنى كۆرسىتىپ، بەلكىم شۇ ئاشۇ كىشىلەرگە، يەنى ئەلچىلەر دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، مۇشۇ سۈرىنىڭكى بېشىدىن تارتىپ مۇشۇ يەرگە بولغان ئاشۇلار دەپ، مانا بۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. يەنە بىرسىگە، بۇ ئەلچىلەرنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ئۆزىدىن نېمە ئۇ كاتتا بولغان كىشىلەر. ئۇلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ناھايىتى كاتتا، ئۇلۇغ، ئالىي قىلىپ، مانا ئىنسانلارنىڭ ئىچىدىن ئالاھىدە تاللاپ، شۇنىڭ سالاھىيىتى بارمۇ، يوقمۇ؟ مانا، ئۇنىڭ يارامدۇ، يارىمامدۇ دېگەنلىدەك بۇنىڭ ئىچىدە تاللاپ، شۇ رىسالەتكە، شۇ نۇبۇۋۋەتكە لايىق بولغان كىشىلەرنى ئۆزى تاللىغاندىن كېيىن، يەنى مەرتىۋە جەھەتتە بۇلارنىڭكى مەرتىۋىسى مەنىۋى جەھەتتە نېمە بولغان بولىدۇ؟ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. يۇقىرى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ يەردىكى مانا ئاشۇ ئىنسانلار، مانا ئاشۇكى مەرتىۋىسى ئەڭ يۇقىرى قىلىپ، ئاللا تائالاغا ئۆزىگە ئەڭ يېقىن قىلىپ، ئۆزىنىڭكى شۇ گېپىنى ئۇ ئىنسانلارغا يەتكۈزۈش ئۈچۈن ئاشۇنداق دەپ، مۇشۇنداق قىلغان ئاشۇ مەرتىۋىگە ئېرىشكەن ئاشۇ نېمىلەر كىشىلەركى سىلدىن نەچچە ھەسسە نېمە يۇقىرى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇ كىشىلەر دېگەن بولغاندىن كېيىن ئاشۇ ئەلچىلەر دېگەندىكى ئەلچىلەر كىم؟ رەسۇل، ما يەردە رۇسۇل دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ رەسۇلۇن. رەسۇلۇن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا تەرەپتىن ئايرىم بىر شەرىئەت بىلەن، كىتاب بىلەن، مۇشۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن، ئەلچى قىلىپ ئەۋەتكەن كىشىلەر نېمە دەيدۇ ئۇنى؟ رەسۇل شۇ دەيدۇ. ھەم بۇ رەسۇلنىڭ ئۆزى ئام بولۇپ، ئۇ نېمىنىڭكى ئۆزى، نەبىينىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ خامچۇ بولىدۇ. خاس بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى نىسبەت ئومۇم، خۇسۇس، مۇتلەق بولىدۇ. يەنى رەسۇل دېگەن نېمە؟ مۇتلەق ئام. چۈنكى رەسۇل دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى، ئۇنىڭكى مەنىسى ئۆزى ئايرىم بىر ئاللا تائالا كىتاب چۈشۈرۈپ، شەرىئەت بىلەن چۈشۈرگەن. شۇنىڭدەك ئاللا تائالا تەرەپتىن بۇ زاتنىڭكى، بۇ زاتلارنىڭ ئۆزىگە ئاشۇنداق خەۋەر ئەۋەتىپ، خەۋەر يەتكۈزگەن كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا رەسۇل بولىدۇ. رەسۇلنىڭ ئىچىدە نېمە بار؟ نەبىيچۇ بار. ئەمدى نەبىي دېگەن گەپ پەقەت نېمە كەلگەن ئۇلار؟ پەقەت ئۇلار ئاللا تائالا تەرەپتىن خەۋەر ئېلىپ كەلگەن نېمىلەر ئۇلار؟ كىشىلەر دېگەنچۇ بولىدۇ. خەۋەر ئېلىپ كەلگەن بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزى ئايرىم بىر كىتاب، شەرىئەت كىتاب چۈشۈپ ياكى ئايرىم بىر شەرىئەت ئېلىپ كەلگەن كىشىلەرچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەبىي بىلەن رەسۇلنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى نىسبەت نېمە ئۇ؟ مۇشۇنداق ئومۇم، خۇسۇس، مۇتلەق. ئەمما شۇنداق بولسىمۇ بەزى يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر-بىرسىگە مەن ئالماشتۇرۇپ دەيدىغان ئىشچۇ بار. ئىككىسى ئەگەر بىر يەردە كېلىپ قالغان بولسا مۇشۇنداقچۇ مەنە ئېيتىمىز. ئەمما ئۇنداق قىلماي، مەسىلەن، رۇسۇل دەپتۇ، ئەنبىيا دېمەپتۇ. ياكى ئەنبىيا دەپتۇ، رەسۇلچۇ دېمىگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ھەر ئىككىلىسى ئامچۇ بولىدۇ. بۇ مەيلى كىتاب چۈشكەن، رىسالەت كەلگەن ياكى كەلمىگەن، ھەممىسى يەنى خەۋەر بېرىپ نېمە قىلغان، چۈشكەن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان مۇشۇنداق نېمە بار، ئادەتچۇ بار. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بىزگە دەيدىكى، ئىشارەت قىلىپ، ھەي مۇئمىن مۇسۇلمانلار، ئەن ئاش كىشىلەر كىملەر ئۇلار؟ ئەلچىلەر دەيدۇ. ئەلچى بولغان كىشىلەر، ھە، ئۇقۇپ قويۇڭلار. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا قانداقكى بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادىنى، تەۋھىد ئېتىقادىنى تېخىمۇ مۇستەھكەملەش ئۈچۈن، تېخىمۇ بىر توغرا بىر شەكىلدە بىلىش ئۈچۈن، ئۇ ئادەملەرنىڭ گەدىنىگە ئاللا تائالانىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش نېمە ئىدى؟ ئۇ ۋاجىپتى. نېمە ۋاجىپنىڭكى نېمىسى ئۇ ۋاجىپ؟ مانا ئاللا تائالادىكى قانداق زات، ئۇ قانداق سۈپەتلەر مۇتتەسىپ، ئۇ قانداق قىلىدۇ دېگەندەك ھەم ئۇ زاتنىڭكى ھەم ئىجابىي، ھەم سەلبىي نېمىلىرى بار، سۈپەتلىرى بار. شۇ سۈپەتلىرىنى ئۆزىنى بىر مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى بىلىمەن دېسە، ئۇ ئادەمنىڭ گەدىنىگە نېمىتى؟ پەرز، ۋاجىپچۇ بولاتتى. بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان بىر ئىلىمچۇ يوقتى، يەنى ئىلىم تەۋھىد. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، ئاللا تائالا دەيدىكى، ئەي ئىنسانلار، ئەي مۇئمىن مۇسۇلمانلار، ئەنە ئاشۇ ئەلچىلەر دېگەندىكىن، ئاشۇ ئەلچىلەرنى، ئاشۇ يۇقىرىدا بىز دېگەن ئەلچىلەرنى بىز بىلىۋېلىڭلار. ئۇنىڭغىمۇ سىلىنىڭكى بىلىشىڭلار قانداقكى مېنى بىلىشىمنىڭ ئۆزى زۆرۈر بولغاندەك، ئۇلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، بىلىڭلار. ئۇلار قانداق كىشىلەر، نېمە ئىش قىلغان، نېمە ئۈچۈن ئەۋەتكەن دېگەنلىدەك بۇنداق نەرسە بىلىۋېلىڭلار دېگەن گەپ بولىدۇ. مانا بۇنىڭغا ئاساسەن بىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن جەزمەن تارىختىن ئۆتكەن ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى ئالاھىدە ئورتاق بولغان بىر سۈپەتلىرى بار. شۇ سۈپەتلەرنىڭ ئۆزى ھەم ئۆزى ئايرىم-ئايرىم مۇنداق ئوخشىمىسىمۇ، ئورتاق بولغان بىر پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، ئەلچى بولۇش ئېتىبارى بىلەن بولىدىغان بىر نېمىلەر بار، ئورتاق بىر نۇقتىچۇ بار. بىز بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ئۇ قاۋۇم، مانا ئۇلارنىڭكى ئۆزى، ئاللا تائالا پەيغەمبەر ئەلچىلەرنىڭ ئۆزى پەقەت ئەر كىشىلەردىنلا ئاللا پەيغەمبەرچۇ قىلغان. ئايال كىشىلەرنىڭ ئىچىدىن بۇنداق بىر پەيغەمبەرلىكچۇ بولمىغان. ھەم بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق، يەنى ئەر كىشى، ئەر كىشى ئىدى. ھەم بۇلارنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرىپىدىن كەلگەن ئالاھىدە نېمە قىلغان، ھۆرمەتلەنگەن، ئىمتىياز، ھۆرمەتكە ئىگە قىلغان، سازاۋەر قىلغان نېمىلەر ئۇلار، كىشىلەر ئۆزىچۇ شۇ. نېمە قىلىدۇ؟ ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر مىللەتنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ خەلقىنىڭ ئۆزى، مىللىتىنىڭ ئۆزى قايسى تىلدا سۆزلىگەن بولسا، شۇ مىللەتنىڭ ئىچىدىنچۇ نېمە قىلغان، ئۇنى ئەۋەتكەن. ئەۋەتكەن بولغاندىكىن مانا بۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇنداق نېمىلەر، ئۇ سۈپەتلەر مۇتتەسىپ بولۇپ، ئۇ زاتلارنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھى كەبىرە دەيدىغان، ئۇلارنىڭكى پەيغەمبەرلىككە ۋە رىسالەتلىككە تەسىر قىلىدىغان ھېچقانداق بىر سەلبىي سۈپەتلەر مۇتتەسىپچۇ ئەمەس. مەيلى ئۇلارنىڭكى ئەخلاقى بولسۇن، مەيلى جىسمانىي ياكى ماددىي تەرەپتىن بولسۇن، ئەخلاقنىڭكى ئۆزى، مەيلى ئۇ يالغان گەپ قىلىدىغان، ئوغرىلايدىغان، ئالدايدىغان، ۋەدىسى تۇرمايدىغان ئۇنداق بىر زاتچۇ ئەمەس. شۇنىڭدەك بۇلارنىڭكى بەدەن قۇرۇلۇشىنىڭ ئۆزىمۇ ھەممە تەرەپتىن نېمە ئۇ؟ ساغلام بولغان بىر كىشىلەرنىڭ ئۆزىچۇ شۇ. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، خەقنىڭ ئۆزى، ئۇ كىشىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۈلگە قىلغاندىن كېيىن، ئەگىشىڭلار شۇ كىشىگە نېمە دېسە ماقۇل دەپ دېگەندىن كېيىن، نەپرەتلەنمەسلىك ئۈچۈن ئاللا تائالا ئۇنداق بىر سۈپەتتىكى بولۇشىنى خالىمىغان ھەم شۇنداق بىر سۈپەتتىكى بولمىغان كىشىلەرنى پەيغەمبەر قىلىپچۇ تاللىغان. بىز مۇشۇنىچۇ ئوقۇشىمىز كېرەك. ئەمدى بۇلارنىڭكى ۋەزىپىسى نېمە؟ بۇلارنىڭكى ۋەزىپىسى ئۆزى پەقەت ئاللا تائالا تەرەپتىن ئىنسانىيەتنىڭ ئۆزىنى توغرا بىر يولغا باشلاش ئارقىلىق ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە جەننەتكە ئەكىرىش، دوزاختىن ساقلاپ قېلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ يولنى كۆرسىتىش بىلەن بىرلىكتە، ئۇلارنىڭكى ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە؟ دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنساننىڭكى ئەقلى ئۇنى بىلالمايدىغان، تاپالمايدىغان، ئۇقالمايدىغان، ئىدراك قىلالمايدىغان ئاشۇ بىر نەرسە كېرەكلەرچۇ بار. شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئۇنى نېمە قىلىش، ئۇنى بايانچۇ قىلىش. نېمە قىلىش؟ بايان قىلىش نېمىسى بار؟ ۋەزىپىسى بار. بۇ ۋەزىپىنىڭ ئۆزىنى بۇلار ھېچقانداق مانا خىيانەت ياكى قىلماي، ئاللا تائالادىن قانداق چۈشكەن بولسا، ئەينەن بۇ زاتلارنىڭكى ئۆزى شۇ ئىنسانلارغا قايسى كىشىگە ئەۋەتكەن، شۇ كىشىگە يەتكۈز دېگەن بولسا، شۇنداقچۇ يەتكۈزگەن. بۇلارنىڭكى ۋۇجۇدىدا پىچچىلىك ھېچقانداق بىر خىيانەت ياكى يالغان ياكى قىزىل كۆزلۈك، يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرمايدىغان بىر ئىشچۇ يوق. ئۇلار مانا گۇناھ كەبىرىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پاكىز بولغان كىشىلەر. مەيلى سەغىر بولسۇن، مەيلى كەبىر بولسۇن. بولۇپمۇ گۇناھ كەبىرىنىڭ ئۆزى قەتئىيچۇ ئۇلاردا سادىر بولمىغان بىر نېمە كىشىلەرنىڭ ئۆزى شۇ. مانا پەيغەمبەرلەرچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بىز پەيغەمبەرنىڭ ئومۇمىي تەرەپتىن مۇشۇنداقچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى پەيغەمبەرنىڭ قۇرئانى كەرىمدىكى ئوپئوچۇق ئىسمى بارسى 25. ئۇ ئىسمى يوقنىڭكى ئۆزى ئۈچ ياكى تۆت. يەنى تەخمىنەن قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئىسمى بىلەن ۋە ئۇنىڭ ھېكايىسىنىڭ ئۆتۈلگەنلىكىنىڭ ئۆزى 28 ئەتراپىدا. ياكى ئۇنىڭدىن بىر ئىككى، ئۈچ يا ئېگىز پەس بولىدۇ، بەزى نېمە قىلغاندا يا 29 يا 30 ياكى ئەڭ نېمە تۆۋىنى 28. مانا مۇشۇ پەيغەمبەر بار. بىز ئىمان ئېيتىشتا بۇ مۇئەييەن سان ئەمەس. قانىغا ئېيتىمىز. مانا ئاللا تائالا ئۇلارنىڭ ئىچىدە ساڭا قىساس قىلىپ، ھېكايە قىلىپ سۆزلىگەن بار، ھېكايە سۆزلەپ قىلمىغانلىرىچۇ بار دېگەن. دېگەن بولغاندىكىن ئۇنىڭغا قارىتا بىز مۇئەييەن بىر، مەسىلەن، 28 پەيغەمبەرگە يا 30غا دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، مانا، قانچە، 113 مىڭ. 113. 13 مىڭمۇ؟ ئاشۇنداق بىر پەيغەمبەر، ئەلچىلەرچۇ كەلدى دېگەن. ئاندىن پەيغەمبەرنىڭ ئۆزى 110 نەچچە مىڭ، 20 نەچچە مىڭ دېگەنلىدەك، ئاشۇنداق پەيغەمبەرنى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنى دەپ بەرگەن. يەنى 313 ئەش ئەتراپىدا دەپ، ئەلچىلەرنىڭ ئۆزى، مانا پەيغەمبەرنىڭ ئۆزى 24 مىڭ. مانا مۇشۇ ئەتراپ دېگەن. بىز ئۇنى مۇئەييەن ساندا شۇ دېمەيمىز. ئاللا تائالا ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە بىز ئىمان ئېيتتۇق. مانا دەيمىز، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى ھەممىسى ئاللانىڭكى، ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ئۇلۇغ، ئەڭ شەرەپلىك، ئەڭ نېمە ئۇ، ھۆرمەتكە سازاۋەر بولغان ۋە ئۇ كىشىنىڭ ئۆزىنى مانا ئەگىشىشكە مانا ئۈلگە قىلىدىغان، ئۈلگە بولىدىغان نېمە كىشىلەر ئۇ كىشىلەر دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى ئۇلارنىڭ قىلىدىغان ئىشى، ما ئىنسانلارنىڭكى ما ھاياتى دۇنيادا ئەقلى يەتمەيدىغان، ئەقىل بىلمىگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا تەرەپتىن بۇ ئىنسانلارغا ئېھتىياج بولغان بولسا، شۇنىچۇ ئۇنىچۇ يول كۆرسىتىش. نېمە بولىدۇ؟ ئۇنىڭ ۋەزىپىسى شۇ. ئىنسانلارنىڭكى ئەقلى، ئۆزى ئەقلىنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تاپقان بولسا، ئۇنىڭغا ئالاھىدە پەيغەمبەر ئەۋەتىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئىنسانلار بۇ، ئىنسانلارغا ئاللا تائالا ئالاھىدە بىر قالغان مەخلۇقاتلاردىن ئايرىم بولۇش ئۈچۈن بىر ئەقىل دېگەن نەرسىنىچۇ بەردى. شۇ ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق شۇنداق، يەنى تەجرىبە ۋە ئۇنىڭ ھەر خىل مۇشۇ ئانالىز ۋە تەكشۈرۈش، تەتقىق قىلىش ئارقىلىق ئاندىكى ئۆزىگە زىيان ۋە مەنپەئەتلىك بولغان نەرسە-كېرەكنى ئۆزى نېمە قىلالايدۇ، ئۇنى ئەقىل ئارقىلىق بىلالايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەقىل بولغاندىكىن بۇ تەرەپتىن ما پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بۇ ئەقىل ئارقىلىق ئىنسانلارنىڭ تاپالمىغان نەرسە بولغاندىكىن شۇ نەرسىنى يەتكۈزۈش بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەرقچە مانا مۇشۇ. نېمە؟ بۇنى قارىغان ۋاقتىمىزدا ما پەننىي ئىلىمنىڭ ئۆزى، دۇنياۋى ئىلىمنىڭ ئۆزى پەقەت ھاياتى دۇنيادا شۇ تۇرمۇش كەچۈرىمەن دېگەن مۇشۇ دۇنياغا ئەسقاتىدۇ. ما پەيغەمبەرنىڭ ئىلمىچۇ، دىنىي ئىلىم، پەيغەمبەرلەر ئېلىپ كەلگەن بۇ نېمىلەر، ئىلىملارنىڭ ئۆزى، بۇ بىر ئىنساننىڭكى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادىكى ئەڭ ياخشى بەخت-سائادەت، ئوبدان بىر تۇرمۇش كۆرۈشى نېمىسىكەن، مانا ئۇنىڭغا يەتكۈزىدىغانغا، ئۇنىڭغا يەتكۈزىدىغانغا نېمە قىلىدۇ؟ يول كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق ئاسمان زېمىن نېمە بار؟ پەرقچۇ بار. بۇنىڭغا ۋەكىللىك قىلىۋاتقان، ۋارىسلىق قىلىۋاتقان ئەھلى ئىلمى، ئۆلىمالار دەۋاتقان ئاشۇ، نېمىلەر، دائىيلار، يەنى دەۋەتچىلەر ۋە مۇئەللىم بولغان ئۆگەتكۈچىلەرنىڭكى ھەممىسى، يەنى ئەھلى ئىلمى، تەقۋا، مۇتتەقى، راستچىل بولغان مۇشۇ، يەنى ھەرىكەتچان بولغان ئەھلى ئىلمىلارنىڭ ئۆزى ئۇلارغا نېمە؟ ۋارىس. ئۇنداق بولغاندىكىن، بۇ ۋارىس بولغاندىكىن ئۇلار ئۇلىنىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى بىلگەن ئىلمى دېگەن، يەر دۇنيادا بىلىۋاتقان ئىلىمنىڭ نەتىجىسى نېمە ئۇ؟ يۇقىرى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ئەمدى ئاللا تائالا فەضضەلنە، ئەمدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ، تىلكە دېگەن مۇبتىدا، ئەر رەسۇل دېگەن سۈپەت دەيدۇ. يەنى ئاشۇلار كى نېمە ئىدى؟ ئەلچىلەر ئىدى دېگەن گەپ. ئەلچىلەر ئىدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە سۈپەتنىڭ ئۆزى ئەسلى مۇشتەق بولۇشى كېرەك. رەسۇل دېگەن نېمە؟ ئىسىم جامىد، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ رۇسۇل. ئەمدى بۇنى سۈپەت دېدى. سۈپەت دېيىشنىڭ ئۆزى بۇ لەپزىينىڭ ئۆزىدە ئاشتاق بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ مەنىسى مۇشتەقنىڭ مەنىدە. يەنى ئاشۇ كىشىلەر دېگەنكىن ئەل مۇشارى ئىلەيھىم. يەنى ئۇ ئىشارەت قىلىنغان ئاشۇ نېمىلەر؟ ۋە ئاشۇ ئىشارەت قىلغان ئەلچىلەر بولىدۇ. ئاشۇ چاغنىڭ ئۆزىدە ئەل مۇشارۇن ئىلەيھىم دېگەن ئاشۇ سۈپەت بىلەن ئۇ شۇ تەۋىل قىلىنىدۇ. بۇ سەۋەب بىلەن ئۇ نېمە بولغان بولىدۇ؟ سۈپەت بولغان بولىدۇ. ئۇ چاغدا ئەل مۇشار، ئەشارە، يۇشىرۇ، ئىشارەتەن دېگەندە چىققان نېمە؟ سۈپەت. ئەمدى ۋە خەبەر دەيدۇ ئىمام سۇيۇتى، فەضضەلنا بەئزەھۇم ئەلا بەئزىندۇر. ئا نېمە؟ ئا مۇبتىدا، ئا نېمىنىڭكى ئۆزى؟ مانا ئەر رەسۇلنىڭ ئۆزى ئۇنىڭ سۈپىتى بولدى. ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن بەدەل ياكى ئەتىپ بايان دېسەك، ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. ئەمدى ئۇلارنىڭكى بەزىسىنى بەزىسىنىڭ ئۈستىگە پەزىلەتلىك قىلدۇق دەيدۇ. ئەمدى پەيغەمبەرنىڭ ئۆزى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان ئەلچىلەر ۋە پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، ئاللا تائالانىڭكى ئۇ كىشىگە مانا رىسالەت چۈشۈرۈش ياكى چۈشۈرمەي خەۋەر بېرىش ئېتىبارى بىلەن ھەممىسى ئوخشاش. نېمە؟ ھەممىسى ئوخشاش. شۇنداق بولسىمۇ، ئەسلى پەيغەمبەر بولۇش، ئەلچى بولۇش دېگەن ما ۋەزىپىگە ئاساسەن ھەممىسى نېمە؟ ئوخشاش. لېكىن ئۇلارنىڭكى مانا ئاللا تائالا ئاشۇ تەرەپتىن ھەممىسى ئوخشاش، يەنى پەيغەمبەر ئەلچى قىلىدۇ. ئەمما ئۇنىڭكى پەزىلەت بولۇشى، ئۇنىڭكى ئۆزى، ئۇنىڭدىن باشقا، باشقا نېمە بار؟ ئاللا تائالانىڭ ئالاھىدە ئىنئام قىلغان، ئېھسان قىلغان ھەم ئۇلارنىڭكى مانا يەتكۈزگەن ئىنسانلارغا، يەنى ئاللانىڭكى كالامىنى، ئاشۇ ھىدايەتنى يەتكۈزگەن، پايدا ئالغان كىشىلەرگە نىسبەتەن شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ما نېمىكەن؟ كاتتا ئىكەن، ناھايىتى جىق پايدىنى يەتكۈزدى. ما ئادەمچۇ، ما پەيغەمبەر سەل ئۇ ئازكەن، پەقەت بىر قانچە ئادەمگە يەتكۈزدى دەپ، بۇ ئېتىبار بىلەن ئاندىكى پەزىلەت بۇ تەرەپتىنچۇ كېلىدۇ. نېمە قىلىدۇ؟ مۇنداق كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، سىلى بىلىپ قويۇڭلىكى، ھەممىسى ئوخشاش بولسىمۇ، لېكىن ئۇ پەيغەمبەرلەرنىڭكى بىرسىنىڭكى يەنە بىرسىگە ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىكچۇ بار. مانا مۇشۇ ئالاھىدىلىك ئارقىلىق بۇلارنىڭكى بەزىسى نېمە ئۇ مەرتىبە ۋە ئۇنىڭدىن باشقا جەھەتتە مانا نېمە بولىدۇ؟ ئالىي ئېھتىرامغا سازاۋەر، ئۇلۇغ ھۆرمەتلىكچۇ بولىدۇ، پەزىلەتلىك بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇلارنىڭكى بەزىسىنىڭكى ئۆزىگە بۇنداق بىر مانا نېمە قىلىشىمىز، يەنى پەزىلەت قىلىشىمىز، شۇ بەزىنىڭكى خاس بولغانلىق سەۋەبىدىن نېمىگە بىر ئالاھىدە بىر سۈپەتكە، مەنقەبەت. ئالاھىدە بىر سۈپەتكىكى يوق ئىدى بۇ سۈپەت، شۇ بەزىنىڭكى غەيرىدە. بەزىنىڭكى بولغان غەيرىدە نېمە؟ يوق. يوق بولغاندىكىن بەزىچۇ بار، ئۇ بار بولغاندا باشقا پەيغەمبەردە يوق. بولغاندىكىن ئۇ سۈپەتنىڭ ئۆزى پەقەت شۇنىڭدا بار. شۇنىڭ خاس. خاس بولغاندىكىن شۇڭا ئۇ پەيغەمبەرلەرنىڭ شۇڭا بەزىسىنى، بەزىنىڭ ئۈستىگە بىز ئالاھىدە ئۇلۇغ قىلىشىمىز سەۋەبچۇ، مانا مۇشۇ دەيدۇ. ئۇ قانداق دەيدۇ؟ قانداق دېسە مۇنداق ئەمدى. مىنھۇم مەن كەللەمەللاھ. ئۇلارنىڭكى ئىچىدىن، يەنى بەزى ئۇلارنىڭ ئىچىدىن، پەزىلەتلىك بولغان ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، ئاللا تائالا ئۇنىڭغا بىۋاسىتە گەپ قىلغان مۇشۇنداق نېمە بار؟ كىشى بار. ئۇ كىم؟ مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامغا ئوخشاش. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا مانا ئۆزى ھېلىقى تۇرى سىناغا، ھازىرقى سىنا يېرىم ئارىلى بار، ھازىر مىسىرنىڭكى چېگرىسىنىڭ ئىچىدە. بۇ سىنا يېرىم ئارىلىغا ئاللا تائالا ئاشۇ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالام مىسىردىن چىققاندىن كېيىن، ئاشۇ سىنا يېرىم ئارىلىدا چۆل ئاشۇ يەردە يۈرىدۇ. يۈرگەن ۋاقتىدا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى شۇ يەردە سەن ئادەملىرىڭ بىلەن بىر قانچە ئادەم ئېلىپ كەل دەپ، ئا يەردە شۇ قىچىرىدۇ. قىچىرغان ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالام مانا 40 ئادەم، ئۇنىڭدىن كېيىن 70 ئادەم بولۇپ ئالاھىدە تاللانغان، ئۇنىچۇ ئۇ يەرگىچۇ ئاپىرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالام ئۇنى قىلىدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەر ئۇنىڭغا ۋاسىتە بولماستىن، بىۋاسىتە ئۇ يەردە مۇسا ئەلەيھىسسالامغىچۇ گەپ قىلىدۇ. دېمەك، مانا بۇ گەپ قىلىشنىڭ ئۆزى باشقا بىر پەيغەمبەرگىچۇ بولۇپ باقمىغان. ھەم شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ ئاللا تائالا ئۆزى مىراجغا چىققان ۋاقتى ئۆزىدە، مىراجغا، يەنى يۇقىرى قات ئاسمانغا چىققان ۋاقتى ئۆزىدە ئۆزى بىۋاسىتە نېمە قىلغان، ئۇ زاتنىڭ ئۆزىگە قىچىرىپ ئەچىقىپ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بىلەن، ھەمراھلىقى بىلەن. ئەنە ئەڭ يۇقىرى دەرىجىگە چىقىپ، ئاشۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلدى ئەنە؟ ئاللانىڭكى ئالدىغا بېرىپ، ئۇ يەردە ئاللا بىلەن گەپلىشىپ، شۇڭا ئاللا تائالا ئۇ يەردە 50 ۋاق ناماز نېمە قىلىپ، ئۇ يەردە پەرز قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يېنىپ كېلىشنىڭ ئۆزىدە بىر قانچە پەيغەمبەر بېرىش ۋە كېلىشنىڭ ئۆزىدە كۆرۈشىدۇ. مۇسا ئەلەيھىسسالام بۇنى كۆرگەن ۋاقتىدا نېمە دېدى دېگەن ۋاقتىدا، 50 ۋاق بىر كېچە كۈندۈزنىڭ ئۆزىدە مۇشۇنداق ناماز پەرز قىلدى دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا بۇ ھەدىس ئۆزىدە ئاشۇ قايتا، قايتا بېرىپ دەپ يۈرۈپ، ئاندىن كېيىن ئاللا دەپ يۈرۈپ قىلغاندىن كېيىن شۇڭا بەش ۋاق نامازغا چۈشىدۇ. يەنى دېمەك، مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىمۇ، مانا باشقا پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇشتا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق نېمە قىلغان، ئۇ يەرگە گەپچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن بىۋاسىتە گەپ قىلغان بىلەن ئۇنىڭكى مانا ۋاسىتە گەپ قىلغان كىشىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بۇ دۇنيادا نېمىسى بار؟ مانا ئۇ كىشىنىڭكى ئالدىدا پەرقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇنداق نېمە بۇ باشقىلاردا يوق، باشقا پەيغەمبەردە دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ورفع بعضهم درجات. يەنە ئۇلارنىڭكى بەزىسىنى ئاللا تائالا دەرىجىمۇ دەرىجىلەرچۇ كۆتەردى. دەرىجىسىنى باشقىلارغا قارىغاندا بەك يۈكسەكچۇ كۆتەردى. ئۇ كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام مانا پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىن ئەڭ ئۇلۇغ نېمە ئۇ پەيغەمبەر. نېمە ئۇ ئۇلۇغ پەيغەمبەر؟ بىزنىڭ ئېتىقادىمىز مانا شۇ مۇشۇ. شۇنىڭدەك ئادەم، نۇھ، مۇسا، ئىسا دېگەن مۇشۇ پەيغەمبەرلەر بار. پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىدىن ئۇلۇغ بولغان كىشى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. بۇ يەردە ئۇلارنىڭكى بەزىسىنىڭ ئۆزى دەرىجىلەپ، ھەسسىلەپ، ھەسسىلەپ مۇشۇنداق كۆتۈرۈۋەتتىم دېگەندىن مۇراد كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. بۇنداق دەرىجىدە ئەڭ يۇقىرى دەرىجىدە كۆتەرگەن يەنە بىر پەيغەمبەرچۇ يوق. ئۇ كىم؟ پەقەت مۇھەممەد ئەلەيھىسسالام. نېمىكى مۇھەممەد ئەلەيھىسسالام. يەنى ئۇ ئۆزىنىڭكى غەيرىگە ئاللا تائالا شۇ بەزىنى ئاشۇنداق كۆتەردىكى، مۇھەممەد ئەلەيھىسسالام كۆتەردى. نېمىشقا؟ دەۋەتنىڭكى ئومۇم بولۇشى بىلەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېلىپ كەلگەن چاقىرىقنىڭكى ھەممىسى بىر مىللەت ياكى بىر رايون ياكى بولمايدۇ بىر زامانغا خاس ئەمەس. نېمە؟ بۇ پۈتۈن يەر شارىدىكى ھەر پۈتۈن مىللەتلەر، شۇنىڭدەك مانا قىيامەتكىچىلىك بولغان ئاش كىشىلەرنىڭ ھەممىسىگە دەۋەتنىڭ ئۆزى ئاشۇ بېرىقلىق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئالدىدىكى، مەسىلەن، بۇنىڭكى ئالدىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا ئۆتكەن ئاشۇ نۇھ ئەلەيھىسسالام، مەسىلەن، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، شۇئەيب، ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەندەك مۇسا ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدىن ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگەن ئاشۇ پەيغەمبەرلەرنىڭكى، شۇنداق ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانى كەلگۈچە بولغان ھالەتتە ھەممىسى نېمە ئۇ؟ خاس. نېمە ئۇ خاس؟ پەقەت، يەنى بىر پەيغەمبەر نېمە بولغان بولسا، پەيغەمبەر بولغان بولسا، ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئىزباسارلىق قىلىپلا يەنە بىرى قىلدى. يەنى دېمەك، ئۇ پەيغەمبەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى پەقەت يەھۇدىي مىللىتىنىڭ ئىچىدىكى ئۇنى تۈزەش. ئۇنداق بولغاندىكىن شۇ يەنە ئۇنىڭ ئۈستىگە ئۇ پەيغەمبەرنىڭ پەيغەمبەر بولۇشى، ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئەمەلدىن قالىدۇ. ئەمەلدىن قالغانلىقى ئۈچۈن شۇ ئاللا تائالا ئۆلگەندىن كېيىن دەرھاللا ئۇنىڭ ئورنىغا قانداق قىلىدۇ؟ يەنە بىر پەيغەمبەرنى چۈشۈرۈپ بېرىدۇ. ھەم شۇنىڭدەك ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزىنى، مانا ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرنىڭ ئۆزىنى ھەر مىللەتنىڭكى ئاشۇ تىلدىكى سۆزلەيدىغان شۇ مىللەتكە خاس قىلىپ ئۇ پەيغەمبەرنى شۇ ئەۋەتكەن. شۇنىڭدەك مانا ئاشۇ مۇسا ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن ھارۇن ئەلەيھىسسالام دەيمىز، زەكەرىيا، يەھيا ئەلەيھىسسالام دېگەنلەرنىڭ ئۆزى، داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام دېگەنلەرنىڭ ھەممىسى پەقەت يەھۇدىينىڭ ئىچىدىن چىقىپ، يەھۇدىي مىللەتلەرنىڭكى ناھايىتى تەبىئىتى ئەسكى بولغاندىكىن، بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دەۋىتىگە ئاساسەن، بۇنى ئەمدى ئاللا تائالا ماقۇل دەپ ۋەدە قىلغاندىكىن شۇنى قىلىمەن دەپ قىلسىمۇ، بۇلارنىڭ تەبىئىتى ئەسكى بولغاندىكىن مۇشۇنداق قىلمىسا بولمايدۇ دەپ ئاللا بۇنىڭغا رەھمەت قىلىپ، ئاشۇنداق پەيغەمبەرنى ئۆزىچە ئاشۇ ئۈزۈلدۈرمەي بەرگەن. بۇ پەقەت نېمىگە پەيغەمبەر؟ بەنى ئىسرائىلغا. شۇنداق ئىسا ئەلەيھىسسالاممۇ بەنى ئىسرائىلنىڭكى ئۆزىگە نېمە پەيغەمبەر. ئۇنىڭدىكى ئومۇمىي يەر نېمە؟ يەر شارى خاراكتېرلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، دەۋىتىدىن پايدا ئالغان ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنىڭ ئۆزى بارغان يەر نېمە؟ قىيامەتكىچىلىك. قالغانلىرىنىڭكىدەك ۋاقىتلىقچۇ ئەمەس. ياكى مەلۇم بىر جۇغراپىيەنىڭكى ئورنىدا ياشاۋاتقان بىر مىللەت، بىر خەلقچۇ ئەمەس. ھەممىسىگە نېمە؟ ئام. ئام بولغاندىكىن بۇنىڭغا قاراپ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرىجىسى نېمە بولىدىكەن؟ كاتتىچۇ بولىدىكەن. ئىككىنچىدىن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلەرنىڭكى نېمە قىلىشى؟ تۈگىشى. ئەمدى مۇشۇنىڭ بىلەن تۈگىدى، تۈگىدى دېگەن گەپ، دېگەن گەپ، بۇنىڭدىكى پەيغەمبەر كەلمەيدۇ. بۇنىڭدىن كېيىنكى ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئۆلۈپ كەتسىمۇ، ئۇنىڭدىن كېيىن ئېلىپ كەلگەن بۇ پەيغەمبەرنىڭكى دىنىنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئۇ تۈگىمەيدۇ. ئۇنىڭ شۇ، بۇنىڭدىن كېيىن ئەبەدۇل ئەبەد قىيامەتكە ئەگىشىدۇ دېگەن گەپ. ئۇنىڭكى ئالدىدىكى پەيغەمبەر نېمە ئىدى؟ ئۇنىڭ ئالدىدا ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆلگەندىن كېيىن ئۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ شۇ يەردە تۈگەيدۇ. تۈگەپ، ئاندىن كېيىن تۈگىسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئورنىغا يەنە پەيغەمبەرچۇ كېلەتتى. چۈنكى ئۇنىڭكى كۈچى ئۇ يەردە تۈگەيتتى. تۈگىگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئىككىنچى پەيغەمبەر كەلگەندىن كېيىن ئۇنىڭغا ئەمەل قىلىدىغان گەپ، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىسى ئىككىنچى بىر پەيغەمبەر كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىننىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ ناھايىتى كاتتا دىن ئىكەن دېگەنچە بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈممىتىنىڭكى قالغان ئۈممەتلەرنىڭكى ئۆزىگە نېمە بولۇشى، مانا كاتتىچۇ قىلىشى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى قالغان ئۈممەتلەردىن نېمە؟ ناھايىتى ياخشى. نېمە دېدى ئاللا تائالا؟ كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى بولغان ئۈممەت مۇھەممەدىينى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىچىدە چىققان ئەڭ ياخشى كىشى دەپ نېمە قىلدى؟ ئاللا تائالا تەرىپ قىلدى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى ئەپزەل بولغان يەرنىڭ ئۆزىدە بىتەرىق ئەۋلا بۇ ئۈممەتنىڭ پەيغەمبىرى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە ئەپزەل؟ ئانداق بولغاندىكىن بۇ ئەپزەللىك باشقا مىللەت پەيغەمبەردە شۇ يوق. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەل مۇئجىزاتۇل مۇتەكاسىرە. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قالغان پەيغەمبەرلىككە ئارتۇق بولۇشىنىڭكى يەنە بىرسى، مانا ناھايىتى جىق كۆپ ئاشتاق نېمىنىڭ مۆجىزىلەرنىڭ نېمە قىلىشى، كېلىشى. قالغان پەيغەمبەرلەرگە كەلگەن مۆجىزە نېمە؟ بىر قانچە. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى 10 نەچچە، نۇھ ئەلەيھىسسالامنىڭ پەقەت بىر، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بىر، ئىككى، ئۈچ. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، مانا داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئاشۇ ئىسا ئەلەيھىسسالامغا كەلگەن ئاشۇ نېمىلەر، مۆجىزىنىڭ ئۆزى بىر قانچە، ئۈچ، تۆت، بىر قانچە. ئۇنىڭ سانى مەلۇم. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ماددىي ۋە مەنىۋى تەرەپتىن بولغان بۇ زاتنىڭكى ئۆزىنى پەيغەمبەر دەپ بەكىتىدىغان دەلىل پاكىت بولغان مۆجىزە نېمە؟ ناھايىتى جىق. ئۇ نېمە؟ ناھايىتى جىق. بۇنىڭكى ئەسلىدە قالغان جىق بولمىسىمۇ پەقەت ئاشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىچۇ يېتىدۇ. بۇ تا مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدىن تارتىپ قىيامەتكىچە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام مۆجىزىسى بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار، زامان ئېتىبارىدىن بۇ ئۆزى بىر بولسىمۇ، لېكىن زامان يىلنىڭكى ھېسابلىغان ۋاقتىدا نەچچە يۈز مىڭ بولۇپ كېتىدۇ. بۇنى قارىغان ۋاقتىدا ناھايىتى نېمە؟ جىق. ھەر بىر دەۋردە، ھەر بىر زامان، ھەر بىر ئەسىردىكى ئىنسانلارغا ئايرىم-ئايرىم بىر مۆجىزە بولغاندىكىن ئۆزى مۆجىزە كۆرسىتىۋاتىدۇ يەنە. مانا مۇشۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا نېمە؟ ناھايىتى جىق بولدى. بۇچۇ شۇ. شۇنىڭدەك ۋەل خاسائىسىل ئەدىدە. يەنى شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاشۇلار قارىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ ئەۋزەل، دەرىجىسى ئەڭ يۈكسەك. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس بولغان بىر قانچە ئالاھىدىلىكچۇ بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەن، مانا، مېنى، مەن قالغان ئۈممەتلەرگە مانا ئاللا تائالا بىر ئايلىق يەردە ماڭا ياردەم قىلىندى، ياردەم قىلدى. ئۇ يەر شارىنىڭ ھەممىسى ماڭا نېمە قىلدى؟ ئاللا تائالا ناماز ئوقۇيدىغان جاي قىلىپ بەردى. مانا شامال چىقىرىش ئارقىلىق ماڭا نېمە قىلدى؟ ئاللا تائالا ياردەم قىلدى. دېگەن مۇشۇنداق نېمىلەر بار. پەيغەمبەر ئۆزى ئالاھىدە نېمە قىلغان؟ ئۇ ماڭا ئۈچۈن ھېچقانداق پەخىر يوق دەيدىغان، مۇشۇ قالغان ئۈممەتلەردە تېپىلمايدىغان بىر ئەمەل قىلسا، مانا بىر ئەمەلنىڭ ئۆزىگە 10، 10نى قىلسا، مانا 700، 707 مىليونغىدەك مۇشۇنداق ئەمەللەرنى ئاللاچۇ ساۋاب دەپ بېرىمەن دېگەندىكى قالغان ئۈممەتلەرنىڭ ئۆزىچۇ بۇنداقچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر نېمىلەر بار، ئالاھىدىلىك بار. مانا بۇ ئېتىباردا بۇ يەردىكى ورفع دەرەجاتىن. مانا ورفع بعضهم درجات دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇراد بۇ يەردە دەيدۇ ئەمدى. دەرەجاتىن دېگەن گەپنىڭ ئۆزى رەپەئەنىڭكى مەپئۇلى. ئۇنىڭكى نېمىسى جەمئى. دەرەجەتۇن دېگەن نېمە؟ مۇپرەت، ئۇنىڭكى جەمئىسى دەرەجاتۇن شۇ بولىدۇ. دەرىجىلەر نېمە؟ باسقۇچ، دەرىجە، دەرىجە، يەنى پەلەمپەي، پەلەمپەي دېگەن. مۇشۇنداق يۇقىرىچۇ قىلدۇق دېگەن گەپ. ئەمدى ۋە كەلتۈردۇق بىز ئىسا ئىبنى مەريەمگە، مانا نېمىنى؟ بەييىناتلارنى كەلتۈردۇق. يەنى دەلىل پاكىتتىكى مۆجىزىگە ئوپئوچۇق ھەممە ئادەم بۇنى شۇ ئۆزىنىڭكى سەزگۈرلۈك ئەزا ئارقىلىق ئۇنى بىلالايدىغان مەخپىي ئۇنداقچۇ ئەمەس. ئوپئوچۇق مانا مۇشۇنداق نەرسىنى كەلتۈردۇق كىمگە؟ ئىسا ئەلەيھىسسالامغا. بۇ يەر كىمگە؟ ئىسا ئەلەيھىسسالامغا. ئەمدى بۇ يەردە ئىسا ئەلەيھىسسالام، مەريەمنىڭكى ئوغلى بولغان ئىسا ئەلەيھىسسالام بەييىناتنى كەلتۈردۇق دېگەندىن كېيىن، بۇ يەردە قالغانلىرىنىڭكى مۇبھەم دېدى. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكىنى مىنھۇم مەن كەللەمەللاھۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىمۇ ورفع بعضهم درجات دېگەندىن كېيىن بۇ يەردە مۇبھەم دېدى. مۇبھەم دېگەنلىكنىڭكى ئۆزى، ئاشكارا دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ ناھايىتى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا ئۇلۇغلۇقنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۆزى قالغان پەيغەمبەرلەرگە يەنە بىر ئوخشىمايدىغان بىر تەرىپى بار. ئۇ مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام كەلتۈرگەن ئۇ مۆجىزە ئۆزى ئوپئوچۇق بىر مۆجىزە بولۇپ، ئۇ ئالاھىدە باشقا بىر نېمىدە پەيغەمبەردە يوق. ئۇ قاۋۇ تۇغما كورنىڭ ئۆزىنى كۆزىنى، ئۇنى كۆرسىتىش، پەس كېسەلنىڭ ئۆزى شۇنداقلا سىلاپ قويسا ئۇ ساقىيىش، شۇنىڭدەك مانا ئۆلگەن ئادەمنى ئۆزى تىرىلدۈرۈش، شۇنىڭدەك ئۇ زاتنىڭ ئۆزى كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئۆيىدە نېمە بار، نېمە يەۋاتىدۇ، نېمە ساقلىدى دېگەننىڭ ئۆزىدە ئاشۇ ئىسا ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئاشۇنى شۇ دەپ بەردى. مانا مۇشۇنداق دەپ بېرىش ئارقىلىق بۇ مۆجىزىنىڭ ئۆزى نېمە؟ ئوپئوچۇق. ھېچقانداق ئادەم ئۇنداق مۇنداق ياكى مەخپىي قالغان بىر تەرىپى يوق. مانا مۇشۇنداق نەرسە بىلەن ئىسا ئىبنى مەريەمنىڭكى، مەريەمنىڭ ئوغلى بولغان ئىسانى مۇشۇنداق نېمە قىلدۇق؟ ئۇنىڭ ئۈچۈن بەردۇق. بەرگەندىن كېيىن بۇنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق مۇشۇنداق نېمىسى بولدى، ئەنە كاتتا پەيغەمبەرچۇ بولدى. بۇ ئالاھىدىلىكچۇ بولدى. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدە قالغان پەيغەمبەرلەرنىڭ نېمە، ئىسمىسى ئېلىنسا، تىلغا ئېلىنسا، يا ئىبراھىم، ياكى ئىسمائىل، ياكى مۇسا، ياكى ئىسالا دەيدۇ. نېمە، مۇسالا دەيدۇ. يا زەكەرىيا، يا يەھيالا دەيدىغان گەپ. يا ھۇد، يا سالىھ دەپ. ئەمما ماۋۇ ئىسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىدا ئىسالا دەپ يالغۇز دېمەستىن، ئۇنىڭكى ئاپىسى بولغان مەريەمنى ئاتاپ، ئىسا ئىبنى مەريەم، يەنى مەريەم دېگەن ئايالنىڭكى ئوغلى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. نېمىشقا دېگەن ۋاقىتىمىزدا، چۈنكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسىز ئاللا تائالانىڭكى قۇدرىتى بىلەن دۇنياغىچۇ كەلگەن. بۇ ئاتىسى يوق. شۇنداقمۇ؟ ئاتىسى يوق. ئاتىسى يوق بولغاندىن كېيىن بۇنى ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئەۋەتىش ئارقىلىق، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ پۈۋلەش ئارقىلىق مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ھامىلىدار بولۇشى بىلەن شۇ بىلەن ئاتىسى دۇنياغا چۈشۈپ كەلگەن. كەلگەندىكى شۇڭا قالغان پەيغەمبەرلەرنىڭكى زادى ئاتىسى بىلەن بىر ئايالدىن، بىر ئەر بىلەن بىر ئايالدىن تۇغۇلدى. ھەممىسىنىڭكى ئۆزىگە تۇشلۇق ئاتىسىچۇ، ئىسمىچۇ بار، ئۇنى ئالاھىدە دېمىسىمۇ. ئەمما ئىسا ئەلەيھىسسالامنىڭچۇ، مەسىلەن، يەھۇدىي، نېمە، خىرىستىيانلار نېمە دەيدۇ؟ ئاللانىڭ ئوغلى دەيدۇ. ئىبنۇللا دەيدۇ. دېگىنى نېمە دېگەن گەپ؟ ھەي خىرىستىيانلار، بۇ ئىسانىڭ ئۆزى سىلى دېگەندەك ئاللانىڭ ئوغلى ئەمەس. ئۇ قاۋۇ، مانا ئىسا، مەريەم دېگەن ئايالنىڭكى ئاتىسىز تۇغۇلغان، ئاللانىڭ قۇدرىتىدە تۇغۇلغان نېمە ئۇ كىشى دېگەن گەپ. بۇ نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. سېنىڭكى، ۋاي، بۇ دېگەننى ئاللانىڭ ئوغلى، ئانداق، مۇنداق دېگىنىڭ ئۆزى نېمە؟ خاتا. ئۇ نېمە؟ ئۇنداقچۇ ئەمەلىيەتتە ئۇ نېمە؟ ئۇ خاتا. ئۇ توغرىچۇ ئەمەس. دېگەنلىكى ئۈچۈن شۇڭا ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىتتا يالغۇز دېمەستىن، ئەگەر ئىساغا بىز كەلتۈردۇق، نېمە دېۋالتى ئەنە خىرىستىيانلارنىڭ دېگىنىدەك، بۇ ئاللانىڭ ئوغلى ئىدى دېگەن گەپنىڭ ئۆزى ھېچ بولمىدىكەن، مۇشۇنداق مۇتلەق قويدى، مۇتلەق قەيت قىلساق بولمامدىكەن، مانا مۇشۇنداق دەپ، ئاندىن كېيىن بۇ يەردە دەلىل كەلتۈرۈۋالدى. شۇڭا ئاللا تائالا شۇڭا بۇنىڭكى ئارقىسىدا مەريەمنىڭ ئوغلى دەپ مۇنداق دېيىشكە سەۋەبچۇ شۇ. ۋە يەنە بىر ئىسا ئەلەيھىسسالامغا بەرگەن يەنە بىر ئىش. ۋە كۈچلەندۈردۇق بىز شۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى روھۇل قۇدۇس بىلەن كۈچلەندۈردۇق. يەنى ئەييەدناھۇ دېگەن گەپ، قەۋۋەيناھۇ دېگەن گەپ. يەنى ئەييەدە يۇئەييىد، تەيىد، تەيىدلىدى، تەيىد قىلدى دەيدۇ يا، ئەمدى بۇنى بىزنىڭ ھېلىقى تۈرك تىلىغا كىرىكلىك ئەمدى كۈچلەندۈردى دېگەن گەپ. تەقۋىيەت، يەنى نېمە قىلدى؟ كۈچلەندۈردى. كۈچلەندۈردۇق بىز ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى روھۇل قۇدۇس بىلەن. روھۇل قۇدۇس كىم؟ نېمە ئۇ؟ ئەمدى روھۇل دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا جان. يەنە بىرسى نېمە؟ ئۇنى تەرجىمە قىلغان ۋاقىتتا بەزى ۋاقىت ئۆزىدە شامال، پۇراق دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. لېكىن ما يەردىكى مەنىنىڭ ئۆزى نېمە؟ روھۇل قۇدۇس دېگەن گەپ ئىمام سۇيۇتىنىڭ كۆز قارىشىچە جىبرىئىل ئەلەيھىسسالام. نېمە جىبرىئىل ئەلەيھىسسالام؟ ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى روھۇل قۇدۇس دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى مۇشۇ زاھىر بويىچە مەنە ئېيتساق، ئۇ چاغدا روھ دېگەن مۇزاپ، ئەل قۇدۇس دېگەن نېمە؟ مۇزاپ ئىلەي. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ قۇددۇس تائالانىڭكى، قۇدۇس، يەنى قۇددۇس نېمە؟ ھەر قانداق ئەيىب نۇقساندىن پاكىز بولغان، مانا زات بولغان ئاللانىڭكى سۈپىتى بولغان قۇددۇس. شۇ زاتنىڭكى نېمىسى ئۇ؟ روھى. يەنى شۇ زاتتىن كەلگەن ئالاھىدە نېمە؟ روھى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىزاپەتتىن ئىزاپەت نېمە؟ ياكى تەملىك نېمە ئەمەس. بۇ تەشرىپ دەيدىغان نېمە بار؟ ئىزاپەتنىڭ نېمىسى شۇ، قايسى بار؟ مەسىلەن، بىر ئادەم، يەنە بىر ئادەمنىڭ قىسىنى دەيمىز، بىز ئادەم يا بىر بالىنىڭكى ئۆزى، ئاتىسىنىڭ ئۆزى شۇنداق مەشھۇر، يا پادىشاھ، يا بىر نەرسە. مەن دېگەن پالان پادىشاھنىڭ ئوغلى. پۇكۇن ئادەمنىڭكى بالىسىمەن. بالىسى دەپ قويدى. نېمىشقا؟ چۈنكى بالىنىڭ ئۆزى مۇزاپۇن ئىلەيھى بولغان ئادەمنىڭكى شۇنداق ئۇلۇغتى، شۇنىڭكى سەۋەبىدىن مانا ئۇلۇغ. بۇ شۇنىڭ بىلەن ھۆرمەتلىنىۋاتىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ روھنىڭكى ئۆزىنى نېمىگە، مانا ئىزاپەتنىڭ ئۆزىنى قۇددۇسقا ئىزاپە قىلىشنىڭ ئۆزى شۇ. قۇددۇس تائالا بولغان، مانا مەنسۇپ بولغان، ئالاھىدە، مانا ئالاھىدە ئاللا تائالا بۇنىڭغا قالغان ئىنسانلاردەك نېمە قىلدى؟ قالغان ئىنسانلارنىڭ ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا، يەنى مەلۇم مۇددەت تۇغقاندىن كېيىن پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق ئاندىكى جاننىچۇ پۈۋلەپ ئاشۇ كىرگۈزدى. ئەمما ئاللا تائالا نېمە قىلدى؟ ونفخت فيه من روحي. مەن نېمە قىلدىم؟ مەن تەرەپتىن بولغان، يەنى ماڭا مەنسۇپ بولغان ئالاھىدە بىر روھ بار. جان بار، ئۇنى نېمە قىلدىم؟ پۈۋلىدىم دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن نېمە بولدى ئۇ؟ بۇ مانا تەشرىپ ئىزاپەت بولىدۇ. ياكى بولمايدۇ، روھنىڭكى ئۆزى مەۋسۇپ، ئەل قۇددۇسنىڭ ئۆزى نېمە؟ سۈپەت. سۈپەت بولغاندىن كېيىن ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە بەزى ۋاقىت ئۆزىدە مەۋسۇپنىڭ ئۆزى سۈپەتنىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان ئىش بار؟ ئىزاپچۇ قىلىدىغان ئىشچۇ بار. مەسىلەن، مەسجىدۇل جامى. ئەسلى نېمە؟ ئەل مەسجىدۇل جامىئۇ. ئەل روھۇل قۇددۇسۇ. يەنى بىر روھكى ئۇ نېمە ئىدى؟ پاكىز ئىدى. ئۇنىڭدا ھېچقانداق ئىنسانغا ئوخشايدىغان ئۇنداق بىر كەم نېمىدىن پاكىز بولغان، ئۇنىڭكى ھېچقانداق شىرك ياكى ئۇنىڭدىن نىپاق، ئۇنداق بىر كۇپۇر دەيدىغان بىر نەرسىدىن خالىي بولغان، پاكىز بولغان بىر روھ. مانا ئاللا تائالا تەرەپتىن بولغان ناھايىتى پاكىز روھ. مانا مۇشۇنداق نېمە؟ كىشى دېگەن شۇ گەپچۇ بولىدۇ. مانا ئىمام سۇيۇتى دەيدۇ، بۇ يەردە روھۇل قۇدۇستىن، بۇ كىم ئۇ؟ مۇسا، ئىسا ئەلەيھىسسالامنى روھۇل قۇدۇس بىلەن كۈچلەندۈرىدىكەن. يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن. جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن كۈچلەندۈرۈپ، قانداق كۈچلەندۈردى دېسە، ماڭدى جىبرىئىل شۇ نېمە بىلەن، ئىسا ئەلەيھىسسالام بىلەن قايسى جايدىكى ماڭدى. بىللە تۇرىدىكەن. قالغان پەيغەمبەرلىك بۇنداقچۇ يوق. بۇنداقچۇ يوق. ئۇنى ئاللا تائالا ئۆزى پەيغەمبەر مانا ئەلچى ئەۋەتمەس تۇرۇپ ئۇنى نېمە قىلدى؟ قويلارنى قوغداپ ئاشۇنداق قىلدى. ئەمما بۇ زاتنىڭ ئۆزىدىن ئالاھىدە ئاشۇ جىبرائىل ئەلەيھىسسالام ھەمراھ قىلىش ئارقىلىق بۇنىڭ زىيانلىقى، زىيان، مۇنداق بىر سۇيىقەست بىر نەرسە ئىشلەتمىسۇن، قىلىپ قالمىسۇن دەپ مۇشۇنداق قىلدى. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياشىغان دەۋرىنىڭ ئۆزى دۇنيانىڭكى ئەڭ چوڭ كۈچى دەپ ئاتىلىدىغان روما ئىمپېراتورلۇقىنىڭكى بىر نېمىسى ئۇ، بىر روما ئىمپېراتورلۇقىنىڭكى مۇستەملىكە بولغان بىر دۆلەت نېمىسى، رايون ئىدى. شۇ قۇددۇسنىڭكى ئۆزى پەلەستىن، شۇ چاغدا ھېلىقى، مۇشۇ ھېلىقى ئىستانبۇل، يەنى قۇستانتىننىڭكى ئاشۇ نېمە قىلغاندا روم ئىمپېراتورلۇقىنى، روما ئىمپېراتور، قۇستانتىن روما ئىمپېراتورلۇقىنىڭكى بىر ۋىلايىتى ئىدى. ۋىلايىتى بولغاندىكىن شۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىگە سۇيىقەست قىلغان ئىشى ناھايىتى بەك نېمە ئىدى، ئۇلار جىقتى. جىقتى. جىق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەم ئۇنىڭ ئۈستىگە ئىسا ئەلەيھىسسالامنىڭكى يەھۇدىيدىن ئىبارەت بولغان بۇ پەس، بىر روھى پەس بولغان بىر مىللەتنىڭ ئۆزىگە بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەرچى قىلغان. پەيغەمبەر قىلغاندىكىن بۇلارنىڭ ئۆزى مانا سۇيىقەست قىلىپ ئۇنى ئۆلتۈرۈۋاتىمىز، ئاخىرى شۇنداق قىلىدۇ يەنە. چېقىپ ئالىمىگە. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلارنىڭكى يامان سۇيىقەست قەستى ساقلاش ئۈچۈن ئالاھىدە شۇ نېمە، ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالام ھەمراھچى قىلغان. بۇنداق كۈچلەندۈرۈش شۇ دەيدۇ. شۇ. مانا مۇشۇنداق قىلدۇق، مۇشۇنچە ئوقۇپ قويۇڭلار دەيدۇ. ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات. ئەمدى ئاللا تائالا بۇ يەردە بۇ ئۈچ پەيغەمبەر، يەنى ئىككى پەيغەمبەر دەيدۇ، مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى گېپىنى بۇ يەردە چۈ قىلىدۇ. زادى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن بىز زادى شۇ زاتنىڭ دىنىدا چۈ كېتىپ بارىمىز. ئەمدى بۇ يەردە قالغان پەيغەمبەرنىڭ گېپىنى دېمەك، ئۇ دە مۇبھەم دەرىجىدە دەپ، ئۇلارنىڭ بەزى، بەزى مۇشۇنداق پەيغەمبەرلەر بولۇپ، بۇنى مۇشۇنداق قىلدۇق دېدى. ئەمما بۇ ئىككىسىنىڭكى نېمىسىنى مۇبھەم بولسۇن، بۇنىڭكى ئىسمىسىنى ھەم ئىسا ئەلەيھىسسالام ئوپئوچۇق بۇ ئىسىمنى بۇ يەردە دېيىشى، قالغان كىشىلەرنىڭ ئۇنى ئۈچۈن نېمىشقا دېمەيدۇ؟ چۈنكى قالغانلارنىڭكى ئۇنىڭكى پەيغەمبەر بولۇش ئۇلارغا بەرگەن ئىنئامنىڭ ئۆزى شۇ چاغ تۈگىدى. نېمە قىلدى؟ تۈگەپ كەتتى. ئۇ، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالام بەرگەن نېمە، مۆجىزىنىڭ ئۆزى كېمە. ئۇنىڭدىكى ئىبراھىم ئەلەيھىسسالام بارغان ئوتتا كۆيمەسلىك ۋە ئۇنىڭدا باشقا بىر قانچە نېمە، ئۇ مۆجىزە. شۇنداق، لۇت ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام دەپ، شۇئەيب ئەلەيھىسسالام دەيمىز ۋە ئۇنىڭدا باشقا داۋۇت ئەلەيھىسسالام دەپ، ھەممىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۈگەپ كەتكەن. ئەمما ما ئىسا بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ما مۆجىزىنىڭ ئۆزى دەۋاتقان پەيغەمبەرنىڭ ئۆزى داۋاملاشقان. داۋاملاشقان بولغان شۇ بىلەن ئالاھىدە بۇ يەردە بۇ ئىككىسىنىڭ گېپىنى قىلىشى، شۇنىڭ بىلەن بىرلىكتە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى بۇ يەردە يەنە بۇ زاتنىڭ گېپىنى قىلىشى، قالغانلىرىنىڭ گېپىنى قىلماسلىقى سەۋەبچى شۇ. ئەمدى، ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم. ئەگەر خالىغان بولسىدى ئاللا تائالا، مانا نېمىنى، ئىنسانلارنىڭ ھەممىنى ھىدايەت قىلىمەن دەپ، مۇشۇ ئىنسانلارنىڭ، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ ھەممىسىنى ھىدايەت قىلغانلىشىنى خالىغان بولسا ئىدى، نېمە قىلمايتتى ئۇلار؟ بىر-بىرسى بىلەن ئۇ پەيغەمبەرلەردىن كېيىنچە ئۇرۇشمايتتى. ئەمدى پەيغەمبەر كەلگەندىن كېيىن پەيغەمبەرنىڭكى ئۈممىتى بولۇپ، بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلمايتتى. ئەسلى پەيغەمبەر ئەۋەتكەندىكى ئاللا تائالا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۇرۇشماسلىقى كېرەك. شۇنداق بولسىمۇ بۇلار نېمە قىلىپ قالدى؟ ئۇلار ئۇرۇشتى. بۇنى ئاللا تائالا خالىغان بولسا خالاپ مۇشتاقچۇ قىلدى. مانا خالىغان بولسا ئۇ چاغدا بۇلار ئۇرۇشمايتتى، شۇ پېتى ئىتتىپاق بولدى. لېكىن ئاللا تائالا مۇشتاق بولۇشنى خالىدى. شۇنىڭ بىلەن ھەر پەيغەمبەرنىڭ ئۆزىنىڭكى ئۈممەتنىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن، يەنە بىر پەيغەمبەر يەنە بىرسى بىلەن مۇشۇنداق ئۇرۇشىدىغان ھالەتچۇ بولدى. يەنە ئۇلارنىڭكى ئاشۇنداق ئۇرۇشۇپ، ئاشۇنداق ئىختىلاپ قىلىشىپ قىلىشىنىڭكى يەنە بىر سەۋەب، ئانداق بىر ئەمەسنىكى ئۇلارغا بەييىناتچۇ كەلدى. يەنى ئۇلارغا ئوپئوچۇق ما نېمە توغرا، ما خاتا، ما باتىل، ما نېمە سەپسەتە دېگەندەك ئوپئوچۇق ئاشۇ نەرسە كېلىپ بولغاندىن كېيىن، يەنە ئۇلار نېمە قىلدى يەنە؟ ئۇلار، ياق، ئۇنداق ئەمەس بۇ، دەپ ئۇنىڭغا قارشى چىقىپ، مۇشۇنداق كاجلىق قىلىپ، ئىناد سەۋەبىدىن ئۇنىڭكى تەبىئىتى ناچار بولغاندىن كېيىن شۇڭا مۇشتاقچۇ نېمە قىلدى ئۇلار؟ ئۇرۇشۇپ مۇشتاقچۇ قىلدى. مۇشتاق قىلدى. ئەسلى پەيغەمبەرنى ئەۋەتكەندىكى شۇڭا ئاللا تائالا نېمە دېدى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە؟ كان الناس أمة واحدة. ئىنسانلارنىڭ ئەسلى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ ئەسلى نېمىتى بىر ئۈممەتتى. ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام زامانى كەلگەن ۋاقتىدا بۇلار نېمە قىلدى؟ شىرك، خاتا بىر ئېتىقاد پەيدا قىلىش ئارقىلىق بۇ يەردە ئوتتۇرىدا ئىختىلاپچى تۇغۇلدى. تۇغۇلغاندىكى شۇنىڭ بىلەن نۇھ ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش شۇ مۇشتاق بولدى. ئەمدى ئەسلى مۇشتاق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىنمۇ يەنە ئۈممەتنىڭ ئۆزى ئىتتىپاق بولۇشى كېرەكتى. لېكىن ئىتتىپاق بولۇشنىڭ ئۆزىچە بولماي، ئاشۇ ئۇنىڭكى ئەسلى ئىنساننىڭ تەبىئىتى قانداق قىلىش؟ ئىنسانلارنىڭكى ئەسلى تەبىئىتىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن ھەق بىلەن ناھەقنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىش، قىلماسلىق ئۆزىنىڭ ئىختىيارى بېرىكلىك. بېرىكلىك بولغاندىن كېيىن ئاللا تائالا قانداق بىر كىشىنىڭكى ئۆزىنى ھىدايەت قىلىش، قانداق بىر كىشىنى ھىدايەت قىلماسلىق، قايسى كىشىنىڭ ئۆزى، ئۆزى ئىختىيارى قانۇن قىلىدىغان ئۇنىچۇ ئەركىن قويۇۋېتىش دېگەن مۇنداق بىر ئىش سەۋەبىدىن بۇلار ئاشۇنداق ئوپئوچۇق، ئاشۇنداق ھۆججەت، پاكىت، ئاشۇنداق ئېنىق تۇرسىمۇ، ئۇنىڭغا قارشى چىقىپ، ئاشۇنداق بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىشنىڭ سەۋەبى، ئاللا ئۇلارنىڭكى تەبىئىتىنىڭ ئۆزى ئاشۇنداق بۇزۇق بولغاندىكىن، شۇ بۇزۇقنىڭكى ئۆزىگە ئىسلام دىنىنى، ئاللانىڭ دىنى بولغان پاكىز دىننىڭ ئۆزى نېمە قىلماس، ئۇنىڭغا لايىق ئەمەس. دەپ ئاللا بۇنى بۆلۈپ، شۇنداق ئاشۇنداق ئىختىلاپ قىلىشىپ، ئاندىن بىز بىلەن بۆلۈشۈپ، بۇنىڭ ئىچىدە بىر سىناق بولغاندىن كېيىن، سىناق قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن نېمە بىلەن، جا بىلەن جىڭنىڭ ئوتتۇرىسىنى رەسمىي ئايرىپ، ئاندىن كېيىن ئىسلام دىنى ئاللا تەرەپتىن كەلگەن دىننىڭ ئۆزى ناھايىتى ساپ پاكىز بولغاندىن، پاكىز ئادەمنىڭ ئۆزىنى ئۇ يەرگە كىرىپ قالغان مۇنداقچۇ قىلدى. ئەگەر ئۇنداق ئىختىلاپ قىلىشمىسا، ئۇ چاغىمىزدا يالغان بىلەن راست، ئالدامچى بىلەن نېمە ئۇ، ئالدامچى بىلەن قىزىل كۆز بىلەن مەن راستچىل، سەمىمىي ئىنسان ئوتتۇرىدا قانداق پەرقەت قىلىۋالىدۇ؟ قانداق ئۇقىدۇ؟ ئاللا ھەممىنى بىلىدۇ. بىلسىمۇ ئۇ چاغ بىلدى دەپ ئۇنى قىلمايدۇ، ئەمەلىيەت كۆرسىتىپ ئۇنداق ئىجرا، ئاندىن جازاچۇ بېرىدىغان گەپ. بۇنداق قىلىش ئۈچۈن شۇ ھېكمەتنىڭ ئۆزى ئۇنى تەلەپ قىلغاندىكىن شۇ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇلار ئىختىلاپچۇ قىلىشتى. ھەم يەنە بىر گەپ ئەمدى، من بعد ما جاءتهم البينات. يەنە ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلىشى بىر. ئۇ بەييىنات كەلگەندىن كېيىن دەيدۇ. يەنى ئوپئوچۇق ئۇ ئەگىشىۋاتقان دىننىڭ، ئېلىپ كەلگەن دىننىڭ ئۆزى قانداق دىن ئىكەنلىكىنى ئۇ چاغ بىلدۈرىدىغان ئاشۇنداق نېمە بەييىنات دېگەن نېمە؟ ئوپئوچۇق دەلىل پاكىت دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى دەلىل پاكىتنىڭ ئۆزى ئوچۇق بار. بار تۇرغۇن، ئاشۇ ئۇقۇپ تۇرغۇن، بۇلار نېمە قىلغان؟ كاجلىق قىلىپ ئۇ چاغنى ئىناد دەيدۇ ئەرەبچىدە. مۇشۇ كاجلىق قىلىپ، ياق دەپ ئاشۇ بىلىپ تۇرسىمۇ ئۇنىڭ قارشى نېمە قىلىدۇ؟ ئىختىلاپچۇ قىلىشىدىغان گەپ. ئىختىلاپ قىلىشقانى چۈنكى ئۇنىڭكى ئەسلى تەبىئىتىنىڭ ئۆزى، مانا ئەسلى تەبىئىتىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۆزلۈكىدىن يارىتىلغان ۋاقتىدا ئۇنىڭكى تەبىئىتى ئۇنداق بىر پاسكىنا نەرسىدىن ئايرىشىپ قالغاندىكىن، ئاللا بۇنى بىلگەندىكىن، بۇنى رەسمىي ما سىناق مەيدانىدىن ئايرىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ سەن بۇنىڭغا لايىق ئەمەس دەپ، ئاندىن كېيىن ئاپىرىپ، ئۇنى ئۇنىماي كاجلىق قىلىپ، ئاندىن ئۇرۇشۇپ، ئۇنىڭ بىلەن سەن نېمە قىلدىڭ دەپ، ئاشتاق قىلىپ، ئۇشتاقچۇ قىلغان گەپ. بۇنىڭ بىلەن ئايرىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەقىقىي راست، مۇتتەقى، ساپ، پاكىز بولغان ئىنسانلار ئايرىلىپ قالىدۇ. ئاندىن بۇنداق كىشىنىڭ ئۆزىگە نېمە بولىدىغان گەپ بۇ چاغدا؟ ئاللانىڭكى مانا ئەڭ نېمىسى بولغان، ياخشى بولغان، مانا ئىنسانغا، ئىنسانىيەت ئۆزىگە ھېچقانداق بىر ئۇنىڭ مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە بىر نېمەت بولغان، بۇنى مۇشەررەپ قىلغان گەپ. بۇ شۇ مۇشەررەپ، شۇ مۇشۇنداق بولىدۇ. نېمىشقا مۇنداق بىر، ئۇ، نېمە، ئاللا خالىغان بولسا، ئۇ چاغدا ۋەلەۋ شائاللاھۇ دېگەن، شا دېگەن پېئىل، ئاللا دېگەن مەپئۇل، ما يەردە ھۇدەن ناسى دېگەن گەپنى ئۆزى تەقدىر قىلىشنىڭ ئۆزىدە بۇ يەردە مەپئۇل مەھزۇپ دېگەن گەپ. مەپئۇل نېمە؟ مەھزۇپ دېگەن گەپ. بۇلار نېمە ئۈچۈن بۇنداق بىر، نېمە دېسە، ئۇنداق ئۇرۇشۇپ، مۇشۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالدى دېسە، ئۇلارنىڭ ئىختىلاپ قىلغانلىق جەھىتىدىن. نېمە ئىختىلاپ قىلىشتى؟ ئاشۇنداق مېنىڭ خاتا، سېنىڭ توغرا، سېنىڭ بىلىمى دەپ، مۇشۇ پىكرىي جەھەتتىن ئۇرۇشۇپ ياكى دۇنيا مەنپەئەت دەپ مۇشۇنداق بولدى. ۋە ئۇلارنىڭكى بەزى، بەزى نېمىدە ئازغۇن دېدى. سېنىڭ خاتا، مېنىڭ توغرا دېيىش ئارقىلىق ئوپئوچۇق ئاشۇ ھۆججەت كەلگەندىن كېيىن، ئەسلى شۇ ھۆججەت بويىچە ھەر ئادەم ئەقلى بولغان شۇ ماقۇل دېيىشى كېرەك. ئۇنىڭغا ئۇ ئەقىلنىڭ ئۆزى ئۇنىڭ ئىشلىمىگەندىن كېيىن بەزىلىرىنىڭكى شۇ ئۇلار نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئۆزىنىڭ خاتا نەرسە كەلگەن ئۆزىنى ئۆزى توغرا دەۋېرىش ئارقىلىق ئاندىن كېيىن ھەقىقەتكە نېمە تۇرىدۇ؟ قارشى تۇرىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزى بىلەن بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، ئاندىن ئىختىلاپ قىلىشىپ، ئاندىن ئۆلتۈرۈشۈپ باشلاشچۇ قىلىدۇ. ئەگەر ئاللا تائالا مۇشۇنداق بولماسلىقىنى ئۆزى پەيغەمبەر ئەۋەتىپ شۇتتى. مۇشۇنداق بولماسلىقىنى ئۆزىنى ئاللا تائالا خالىغان بولسا مۇنداق بولاتتى. لېكىن ئاللا تائالا نېمە قىلمىدى تۆۋەنكى ئايەتتە؟ لېكىن ئۇلار ئىختىلاپ قىلىشىپ قالدى. لېكىن بۇنى ئاللا تائالا خالىمىدى. نېمىشقا؟ خالىماي، چۈنكى ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئەسلى تەبىئىتى پاسكىنا، ناچار، ئۇنىڭغا ماس كەلمەيدىغان بولغاندىكىن، بۇنى بىلگەندىكىن، شۇڭا ئۇنى ئايرىپ ئەچىقىپ، ئاندىن كېيىن مۇشتاق مەن سەن دەپ ئۇنى ئايرىم بىر نەرسە قىلىش ئارقىلىق مۇشتاق نېمە قىلدى بۇلار؟ ئاللا بۇنى شۇ مۇشتاق ئىختىلاپ قىلىشىپ، ئۇرۇشۇپ، مۇشتاق ئىختىلاپ قىلىشىپ، شۇ مۇشتاق شۇ قىلدى. لېكىن ئۇلار ئىختىلاپ قىلدى. نېمىشقا؟ ئاللا شۇنى نېمە قىلدى؟ خالىدى. ئاللا شۇنى خالىغان ئۈچۈن ئىختىلاپ قىلىشتى. شۇ ئىختىلاپ قىلىش قانداق بولدى ئاندىن كېيىن؟ ئۇنىڭ ئىچىدە بەزىلەرلىرى ئىمان ئېيتقان بولدى، يەنى ئىمان مۇستەھكەم تۇرىدىغان كىشى بولدى. ئۇلارنىڭ ئىچىدىن يەنە كاپىر بولغان كىشىچۇ بولدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق. ئاللا تائالا بۇنى ئۈچۈن نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. نېمە قىلدى؟ يا، بۇنى خالىدى. خالاپ ئەسلى بۇ ئىنسانلارنىڭكى ھەممىسى ئۆزىنى بىر ئىتتىپاق، ھېچقانداق ئۇرۇشمايدىغان، تالاشمايدىغان مۇشۇنداق قىلىش قادىرىتى. نېمىدە قاتۇرتتى. لېكىن مۇشۇنداق تۇرۇقلۇقىمۇ ئاللا تائالا مۇشۇنداق ئىختىلاپ قىلسا قىلسۇن دەپ بۇنچە ئىرادە قىلدى. چۈنكى بۇنداق بىر قىلىشنىڭ ئۆزىدە ئۆزىچە بىلىدىغان بىر ھېكمەت نېمە بار؟ سەۋەبچۇ بار. مانا ئاللا تائالا ئۆزىنىڭكى قىلغان ئىشنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمنىڭكى نېمىسى بېسىمى بىلەنچۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە ئۈچۈن بۇنداق كاپىرنىڭ ھەممىسى ئاللا كۈچەيتىدۇ، ھەممە مۆمىن قالسا بولىدىغان گەپ. ئۇنداق قىلماي نېمە ئۈچۈن بەزىنى كاپىر، بەزەن مۇناپىق، بەزەن پاسىق، بەزەن ھەق تەقۋا، مۇتتەقى، سالىھ بۇنداق بىر قىلىپ قويىدۇ دېسە، بۇنى قىلىشنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ مەلۇم دەرىجىدە ئۇنىڭ سەۋەب ۋە ھېكمەتنىڭ ئۆزىنى ئۇنى بىلگەن بولسىمۇ، ئاساسىي جەھەتتىن ئۇنچە بىلمەسلىك. چۈنكى ھەممە نەرسىنىڭكى ئىگىسى كىمنىكى؟ كىم ئىگىسى كىم؟ ئاللا. ئاللا بولغاندىكىن ئۆز ئىختىيارى بىلەن ئۆزى شۇ قىلسا شۇ قىلىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئاللانىڭكى مەنسۇپ بولغان دىننىڭ ئۆزى نېمە؟ پاكىز، ناھايىتى ساغلام بولغان نېمە ئۇ؟ دىن. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر دىننىڭ ئۆزى پاكىز. ئىنناللا تەييىبۇن نېمە؟ ئىنناللا تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىب دېگەن نېمە بار؟ ئەمەل سالىھ دېگەن ئايەتتە شۇ بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۇ دىنغا مۇشەررەپ بولغان ئىنسانلارنىڭ ئۆزى ئۇنداق تەبىئىتى ئاشۇنداق قىڭغىر، پاسكىنا، ھەر خىل مىكروب بىلەن يۇققان، ئاشۇنداق تەتۈر بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭ مۇشەررەپ ئەمەس. بۇنىڭ مۇشەررەپ بولۇشى بولمايدۇ. شۇ بۇنى ئايرىش ئۈچۈن شۇ كاپىر ئۇنى ئايرىپ، ئاندىن كېيىن بۇنى رەسمىي ئۇنى تېخىمۇ ئاشۇ قانداقكى تۆمۈر پولاتنى ئۆزى ئوتتا كۆيدۈرۈپ، ئاشۇنداق ئېزىپ، ئاشۇنداق قانداق، ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىن ئاشۇنداقچە قىلىشقا نېمە ئۇ لايىق. شۇ ئاللا بۇنى خالىغاندىن كېيىن، شۇ مۇشۇنداق بىر ئۇرۇشۇپ، ئانا ئىككىسى ئايرىلىپ، بىر-بىرسى بىلەن، سەن كاپىر، مەن مۇئمىن، ئا نېمە، مېنىڭ خاتا، سېنىڭ توغرا دەپ، مۇشۇنداق قىلغان ئىش، مانا قىيامەتكىچە بۇ چۇپا توختاپ قالمايدۇ. يەنى، دېمەك، ھەق بىلەن ناھەق ئوتتۇرىسىدىكى، باتىل بىلەن ھەقىقەت ئوتتۇرىسىدىكى بۇ كۈرەش ھېچقانداق توختاپ قالمايدۇ. نېمە قىلمايدۇ؟ توختاپ قالمايدۇ. شۇڭا بۇ ئۈچ دىننىڭكى ئۆزى، قالغان دىندىكىلەرنىڭ ئۆزى مەلۇم جەھەتتە، مەسىلەن، نېمىنىڭكى، مەسىلەن، زەبۇرغا ئېتىقاد قىلغان، مەسىلەن، پالان پەيغەمبەرگە دەيمىز، ئەمدى شۇنىڭ ئېتىقاد قىلغان ناھايىتى ئاز بولسىمۇ، لېكىن ئاساسىي يەر شارىنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتىلگەن پەيغەمبەرگە ئەگىشىۋاتقان ئاساسىي ئۈچ كىشىلەر چۇ بار. ئۈچ تەرەپ بار. بىرسى يەھۇدىي، يەنە بىر خىرىستىيان، يەنە بىر مۇسۇلمان. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى بۇ يەردە بولغان ۋاقتىدا بۇ دۇنياۋى مەنپەئەت بولسىمۇ، بەزى تەرەپتىن كۆرۈنۈپ ئۇنداق قىلسىمۇ، لېكىن دىنىي ئۇرۇش. بۇ ھەق بىلەن باتىل. بۇنداق بولىدۇ. بۇ توختاپ قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن توختاپ قالمايدۇ دېگەن گەپ، سىز بۇنداق بىر ئۇرۇش بولغان ۋاقتىدا ئېنىق مەيدانىڭىزنى نېمە قىلىپ، بەلگىلەپ، سىز ھەقىقەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرۇڭ. ئەگەر سىز ئاشۇنى قارىتاپ نېقىپ كەتسىڭىز، ئۇ چاغدا سىز ئايرىلىپ كېتىسىز. بۇ تاسقايدىغان نېمە؟ غالۋا بۇ يەردە. ما ئىشلارنىڭ ئۆزى. ئەلگەك. ئەلگەكنى تاسقاپ، ئاندىن كېيىن، ئاي، ھېلىقى، كېپەك، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاندىن نېمىنىڭكى غالۋا بىلەن ئەلگەكنىڭ سىرت تۆپىدە قېلىپ قالغان گەپ. رەسمىي ساپ بولغان ئۇننىڭ ئۆزى ئۇ يەردە چۈشىدىغان گەپ. ئاندىن كېيىن بۇنىڭ ساپ بولىدۇ، ئاندىن بۇ مۇشەررەپ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن كاپىرلارنىڭ ئەسلى تەبىئىتى بۇزۇق، ئۇنىڭكى نېمىسى بولمىغان، بۇنى بىلگەندىن كېيىن ئاللا تائالا ئاللىماقاچان قانداقكى بۇنى نەچچە قاتار دېدۇق. قانداق بىر ئادەمنىڭ ئۆزى بىر قۇرغان زاۋۇت ۋە فابرىكىنىڭ ئۆزىدە، مانا ماشىنا دەيدۇ، ھەر قانداق سانائەت ماللىرىنىڭ ئۆزىنى، ئۇنىڭغا قايسى ماتېرىيالنى قوشۇپ، قايسى ماتېرىيالنى قىلسا، ئۇنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ئۇ ئادەم بىلىدۇ. شۇڭا ئۇنىڭكى چىداشچانلىقى مانچە يىل، ئانچە يىلچۇ دەيدۇ. دېگەندىكىن، بۇنى ئاپىرىپ، نېمە ئۈچۈن مۇنداق بولۇپ قالدى دېمەيدۇ بىر ئادەم قوپۇپ. سەن ھەممىنى 10 يىل، 100 يىل چىدايدىغان خاسلىق قىلىۋاتساڭ بولمامدۇ دەيدۇ. ھېچكىم دېمەيدۇ ئۇنى. ئۇنداق بولغاندىكىن شۇنى قاراپ، ھە، 5 يىل، 10 يىل، 15 يىل، 20 يىل چىدايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەمەلدىن قالىدۇ دەيدۇ. ئۇنى يا ما 5 يىل، بىر ئىككى ئايدىن كېيىن يا بۇزۇلىدۇ ماۋۇ. يا چىدىمايدۇ، يا نېمە دەيدۇ. يەنى دېمەك، ئۇ ماشىنىنى يا سانائەت ماللىرىنىڭ ئۆزىنى، ئىشلەپچىقارغان مالنىڭ ئۆزىنى ئا يەردە قوشۇلغان ئاشۇ ماددىنىڭكى ئۆزىدىكى ساپ ئەمەس. شۇ بەزەنلىرىنىڭكى شۇ ئوخشاش مال بولسۇن، بەزەنلىرى بەك چىداملىق، بەزەنلىرى نېمە؟ تۆۋەن. نېمىشقا؟ ئانىڭغا ئىشلىتىۋاتقان خام ماتېرىيالنىڭ ئۆزى ئا يەردە ساغلامچۇ ئەمەس. ساغلام بولمىغانلىقى ئاندىن بۇزۇلىدىغان گەپ، ساغلام بولغانلىرى بولغان بولسا، ئۇنى تېخنولوگىيە ئوبدان بېرىپ، ئاندىن ئوبدانچۇ ئىشلەيدىغان گەپ. شۇنىڭدەك ئاللا تائالا مۇشۇنداق شۇ ئايرىيدىغان گەپ ئەمدى. مىسال، ناساراغا ئوخشاش كاپىر بولغان كىشىلەر بار، ناساراغا ئوخشاش مەسىھ ئەلەيھىسسالامدىكى. ئىسا ئەلەيھىسسالامدىكى ئۇلار نېمە قىلىپ كەتتى؟ كاپىر بولۇپ كەتتى. كاپىر بولۇپ، ئاشتاق بىر-بىرسىنى ئاشتاق، ھېلى كاپىر، ھېلى بىر نەرسە دەپ، مانا خىرىستىيان دۇنياسىدا ئەڭ چوڭ ئىككى نېمە بار؟ مەزھەپ بار. يەنى ئۈچمۇ دەيدۇ. شۇ مەزھەپ مانا ھازىرغىچە بىر يەرگە كەلمەيلىك. مۇشتاقچۇ شۇ دەيدۇ. ۋە ئەگەر ئاللا تائالا خالىغان بولسا، ئاش بىرلىك، باراۋەرلىك، ئاش ئىتتىپاق بولۇشنى ئۇلار نېمە قىلمايتتى؟ ئۇرۇشمايتتى. بۇ يەنە بۇ گەپنى پەيغەمبەر ئاللا تائالا دېيىشى تەكىت. لېكىن ئاللا تائالا مانا نېمە دەيدۇ؟ لېكىن ئاللا تائالا ئۆزى ئىرادە قىلغان نەرسىنى قىلىدۇ. ئىرادە قىلغان نەرسە قىلغان بولغاندىكىن، ئاللا تائالا مۇشۇنداق قىلىش كۈچى يېتىپ تۇرغان ئانى قىلغاندىكىن، ئۇ زاتنىڭ ئۆزى نېمە؟ مۇرىد ھەم ھەكىم. ئۆز-ئۆزىچە بىر ئادەم مەجبۇرلاپ ئۇنداق قىلغان ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭچە نېمىسى ئىشى دەيمىز بۇنى. يەنى خالىغان كىشىگە تەۋپىق بېرىش ۋە خالىغان كىشىگە ياردەمسىز قويۇش، تەۋپىق بەرمەسلىك دېگەنلىك مۇشۇنداق ئىشنى ئاللا تائالا ئۆزى ئىرادە قىلىپ قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇڭا ئۇلار نېمە بولدى ئەنە؟ ئىختىلاپ قىلىشىپ، ئىختىلاپ قىلىشقا بىر-بىرسى ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈشۈپ، مۇشۇنداق قىلىدۇ بۇ. بىر قانۇنىيەت بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدىكى ۋە ھەدىس رەسۇلۇللاھدىكى نېمە دەپ بار؟ يا ئەييۇھەللەزىنە، مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە نېمە دەپ بار؟ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ نېمە قىلىشقا، بىرلىك باراۋەر بولۇشقا. ۋەئتەسىمۇ بىھەبلىللاھ جەمىئەن ۋە لا تەفەررەقۇ دېگەن نېمە ئايەتلەر بار. شۇنىڭغا ئوخشاش بىر قانچە مەزمۇندىكى ئايەتلەر بار. ئىننا ھازىھى ئۇممەتۇن ئۇممەتەن ۋاھىدەتەن دېگەن مانا مۇشۇنداق ئايەت بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەتئىي بۆلۈنۈشكە بولمايدىغان، ئىتتىپاق كېلىشكە نېمە قىلغان، بۇيرۇغان مۇشۇنداق سۆزلىرى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق دېسە، بۇ يەردىكى ئاللا تائالانىڭكى ئايەت ۋە نېمە، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىدە ئىتتىپاق بولۇڭلار دېگەن گەپ، يەنى ئىسلام دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن ئۆز ئىچىڭدە بۇ يەردە ئىتتىپاق بولۇڭلار دېگەن گەپ. بۇ ئىتتىپاق بىرلىك بولۇشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە كاپىر، مۇناپىق بىلەن سەپنى بىرگە تۇتۇپ ئۇنىڭغا ئىتتىپاقلىشىڭلار دېگەن نېمە ئەمەس، ئۇ گەپچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە دەۋاتقىنىنىڭ ئۆزى پەقەت مۇسۇلمان مۇئمىن بولۇشى ئېتىبارى بىلەن بۇلار بىرلىك باراۋەر بولۇڭلار، ئۇيۇل تاشتەك ئىتتىپاقلىشىڭلار، ھەرگىز ئىختىلاپچۇ قىلىشماڭلار. ئەگەر ئۇنداق بولسا، ئاللا تائالا نېمە دېدى؟ فەتەزھەبۇ رىھۇكۇم. ئەگەر ئۇنداق ئىختىلاپ قىلىشىپ قالساڭ، سېنىڭ قۇۋۋىتىڭ كېتىپ قالىدۇ. قۇۋۋىتىڭ، كۈچۈڭ كېتىپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا دۈشمەن سېنى بوزەك قىلىپ، مۇستەملىكە يوقچۇ قىلىدۇ. دەپ مۇشۇنداق دېدى. دېگەن ئۆزى پەقەت مۇسۇلمانلارغا قارىتىۋاتقان گەپ. ئەمدى مۇسۇلمانلارغا قارىتىۋاتقاندىكىن، ما ئايەتتە دېگىنى مۇسۇلمانلاردىن باشقا يەنە بىر خىرىستىيان، يەھۇدىي، ئۇ مۇشرىك يا بىر نېمە، ھىندۇ مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ گەپنى شۇ دېيىلىۋاتىدۇ. ئىككىسىدىكى گېپى نېمە؟ قارىتىۋاتقان تەرەپچۇ ئۇ. بۇ يەردە ئانداق ئىختىلاپقا ئاللا تائالا مۇشۇنداق بولدى دەپ تۇرسا، ئاندىن كېيىن بۇنى نېمە قىل، ئۇنى ئىتتىپاق بول دېمەيدۇ. پەقەت مۇئمىن مۇسۇلمانلار ئۆز ئىچىڭ نېمە بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار. ئەمما بۇنىڭكى غەيرىي بولغان كاپىرلارنىڭ ئۆزى ئاشتاق بولۇشى ئاللا خالىسا ئاشتاقچە ئۆتىدۇ بۇلار. سىلى بىلەن، بۇ بىلەن، بۇ بىلەن ئۆز ئىچىدە ھەممە شۇ مۇشۇنداق ئۇرۇشىدۇ دېگەن گەپ ئۇ يەرگىچۇ قارىتقانچۇ دەيمىز ئەمدى. مۇنداقچۇ چۈشىنىمىز. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. ھەي ئىمان ئېيتقان كىشىلەر، بىز سىلىگە رىزىق بەرگەن نەرسىدىن نېمە قىلىڭلار؟ ئىنپاقچۇ قىلىڭلار. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىنى يۇقىرىقى پەيغەمبەرلەرنىڭ گېپىنى قىلىش ئارقىلىق، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ سۈپىتىنى نېمە قىلغان سۈرە، نېمە، ئايەت كۇرسىنىڭ ئارىسىدا بۇ گەپنى دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ نېمىشقا بۇنداق دەيدۇ؟ بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى بۈگۈن ئىنپاق قىلىپ، مانا ئاللا يولىدا جىھاد قىلىۋاتقان، كۈرەش قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقانلارغا سىلەر ياردەم قىلىڭلار دېدى. نېمىشقا بۇنداق دەيدۇ؟ چۈنكى شۇ بۇ پەيغەمبەرلەرنىڭكى شۇ ئېلىپ كەلگەن دىننىڭكى رەسمىي ئۇنىڭكى ئۇلۇغ بولۇشى، ھۆرمەتلىك بولۇشى، ئۇنىڭغا غەلىبە قىلىشى نېمىگە باغلىق؟ جىھادقا باغلىق. جىھاد نېمىگە باغلىق؟ ئىنسان بىلەن نېمىگە؟ پۇلغا باغلىق. پۇل بولسا ئاندىكى قورال ئېلىپ، ئىنسان بولسا ئاندىكى بۇنى نېمە قىلغان گەپ ئۇ چاغدا بۇ پەيغەمبەرنىڭ ئەمەلىيەتتىكى بولغان ئۇلۇغلۇقىنى شۇ چاغ ئىسپاتلايدىغان گەپ. ئۇ چاغدا ئاللا تائالا، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ، بەك ئۇلۇغ كىشى ئىكەن دەپ شۈككىتىپ قويۇپ، ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئىنسانلار ئۆزى خالىغانچە ئۇنى تەۋىل قىلىپ، ئۇ چاغدا ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشتاق بىرمىسى دەپ قىلغاننىڭ ئۆزى بۇ ھۆرمەت بولامدا؟ ھۆرمەت بولمايدۇ. ھۆرمەتنىڭ ئۆزى ھەممە ئادەم ئۇنى ماقۇل دەپ ئەمەل قىلىش. مانا بۇنى ھەر قانداق بىر ئادەم شۇنىڭ بويىچە ئۆزىنىڭكى قانداق ئەمىلى بولغان بولسا، شۇنىڭ بويىچە ئەششۇ قىلىش. مەيلى كاپىر بولسۇن، يەنى نېمە، ھاكىمىيەت بولۇش. بۇنى قوغدايدىغان ھاكىمىيەت ھەممە ئادەم ئۈستى يۇقىرى بولۇش، ھەممە ئادەم بۇنى ئۆمرىدە نېمە دېگەن ھاكىمىيەت مۇنداق بولغاندىكىن، قۇرئان ھەدىس بولغاندىكىن بۇنىڭ تەسىرى ھەممە ئادەم ماڭىدىغان گەپ. مانا بۇنداق بولۇش ئۈچۈن نېمە كېرەك؟ شۇنى داۋاملاشتۇرۇش، شۇنى شۇنداق قىلىش ئۈچۈن بۇ يەردە نېمە لازىم؟ ھاۋا بولمايدۇ. ئىنسانغۇ بار مۇئمىن بولغان. ئەمما بۇ ئىنساننىڭ ھەممىسى بولغان بىلەن، ئىنسان چىققان بىلەن، ئۇنىڭغا شۇ ئىشنى قىلىش ئۈچۈن قارشى تەرەپتىكى ئاشۇنداق باسقۇنچى، تاجاۋۇزچى، زالىم، ئاشۇنداق كاپىرلارغا ئۇنىڭغا رەددىيە بېرىپ، ئۇنى يوق قىلىش ئۈچۈن نېمە لازىم؟ جىھاد لازىم، قورال لازىم. بۇنىڭغا نېمە لازىم؟ مانا پۇل لازىم، ئىقتىساد لازىم. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىككىنىڭ ئوتتۇرىدا دېيىشكە سەۋەبچى مۇشۇ بولۇشى مۇمكىن. شۇڭا بولمىسا، ئالاقىسى بولمىسا، يۇقىرىدا ئاللا تائالا دەپ بولدى، باشتا. سىلەر مەن رىزىق قىلىپ بەرگەن ھالال نەرسىنى بېرىڭلار دېدى. يەنە بۇ يەردە دېيىشلىك سەۋەب نېمىشقا؟ چۈنكى ما نەرسە قىلىپ بولغاندىن كېيىن، مۇشۇنداق ئۇلۇغ ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىن ئۆزى خىيال قىلىپ، ئاندىن كېيىن ئۆز ئىچىدە بەڭگىنى خىيالى قوشۇلۇپ، ئاندىن ھېلىقى خىيال سۈرۈپ، ۋاي بىزگە ئۇلۇغ دەپ ئۆزى قۇرۇق گەپ بىلەن ئاندىن قىلغان ئىش بولۇپ قالىدۇ. شۇڭا ئاللا تائالا دەيدۇ، ياق، ئۇنداق قىلسىڭىز بولمايدۇ. مەن ئۇلۇغ قىلغاندىن كېيىن بۇ يەردە ئۇلۇغ قىلىپ قويغان ئۆزى، ئۇلۇغ قىلدىم دېگەن گەپ ئۆزى ئۇلۇغ قىلىپ قالمايدۇ. سىز بىزگە ئىشەنگەندىن كېيىن سىز ئۇنىچۇ ئەمەلىيەتتە ئاشۇ ئەمەل كۆرسىتىسىز. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇنداق قىلمايمەن دېگەن كۈچ بولغان بولسا، ئۇنىڭ قارشى ئاندا تاجاۋۇز قىلىپ كەلگەن ئاشۇنداق زالىم كاپىرلار بولغان بولسا، ئۇ چاغدا قارشى ئۇنىڭ جىھاد قىلىسىز. جىھاد قىلغاندىن كېيىن بۇ جىھادقا پۇل كېتىدۇ، پۇل ھەممىسى شۇ بولمايدۇ. ئىقتىساد لازىم دەپ ما گەپنى شۇ دېيىشى شۇ. بەلكىم شۇ بولۇشى مۇمكىن. شۇ بۇ گەپنى دەيدۇ. ئەمدى ئىنپاق قىلىڭلار، ھەي مۆمىنلار، بىز سىلىگە رىزىق قىلىپ بەرگەن نەرسىدىن. بىز سىلىگە رىزىق قىلىپ بەرگەن نەرسىدىن، يەنى بىز بەرگەن نەرسىدىن. بىز سىلىگە نېمە قىلدۇق؟ ئاشۇنداق باي بولىدۇ دەپ، نەرسە كېرەكنى باشقا ئادەمگە بەرمەي، سىلىگىچۇ بەردۇق. ئۇ بېرىشنىڭ ئۆزى باشقا بىر يەردىن ئۆزۈڭ ئەكەلمىدىڭلار، بىز بەرگەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن، بۇ نەرسە كېرەكنى ئۆزى بۇ ئادەم ئەمەل قىلامدۇ، بەرمەمدۇ، قانداق قىلىدۇ دېگەنلىكى ئۈچۈن، بىز ئۇ ئادەمگە ئامانەت شەكلىدە بۇنىڭغا نېمە قىلدۇق؟ بەردۇق. بەرگەندىكى سىز شۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر قىسىم، مىن تەبئىز. شۇنىڭ ئىچىدىن مەلۇم بىر قىسىم نەگە بېرىڭلار؟ جايىنى دېمىدى. باشقا يەردىچۇ جايىنى دەيدۇ. بۇ يەردە ئام بولغاندىكىن مەيلى نېمىگە بېرىڭلار؟ جىھاد قىلىدىغان يەرگە بېرىڭلار. مۇجاھىدلارغا بېرىڭلار. ئىسلام دىنى ئالىي بولىدىغان يەرگە بېرىڭلار. تەرەققىي قىلىدىغان يەرگە بېرىڭلار. ئىسلام دىنى خەققە يايىدىغان تەشۋىقات، كىتاب تەرجىمە ۋە ھاكازا قىلىدىغان يەرگىچۇ بېرىڭلار. شۇنىڭ بىلەن بىرلىكتە غېرىب، مىسكىن، بىچارە، تۇل خوتۇن، يېتىم بالىلار بولغان بولسا، ئۇ يەرگىمۇچۇ بېرىڭلار دەيدۇ. نېمە شۇ يەر بېرىڭ دېگەن گەپ. ئەمدى بۇ بېرىشنىڭ ئۆزى، بۇ يەردە، ئەمدى بۇ يەردە ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ يەردە زاكات دەيدۇ. زاكات، يەنى شۇ مېلىڭىز، بىز زاكىتىنى بېرىڭلار دەيدۇ. لېكىن بۇ ئايەتنىڭ نېمىسى نېمە؟ ئام دەيدۇ. ئام بولغاندىكىن، مەيلى زاكات بولامدۇ، مەيلى خەير ئېھسان بولامدۇ، بۇنى قانداقلا بېرىش كەلسە، شۇ چاغدا ئېھتىياج بولۇپ قالسا، شۇ چاغدا بېرىڭلار. شۇڭا بېرىشنىڭ مەسىلىسىدە مۇنداق بولىدۇ. بېرىش مال، پۇل مالنىڭ ئۆزى بىر يەر ياردەم قىلىش، بېرىشنىڭكى مەسىلىنى دەيدۇ. بۇ بەزى يەرنىڭ ئۆزىدە پەرز بولىدىغان يەر بار. بەزى يەرنىڭ ئۆزىدە ۋاجىپ بولىدىغان يەر بار. بەزى سۈننەت، بەزى مۇستەھەب بولىدىغان يەر بار. بۇ شۇ يەردىكى، ئاشۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ، ئېھتىياجىغا قاراپ، ئاندىن كېيىن زادى بەرمىسە قەتئىي بولمايدۇ دېگەن ۋاقىت كەلگەن ۋاقتىدا، شۇ بايلارنىڭ ئۆزى قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ قولىدىكى بار نەرسە ھەممىنى بېرىش كېرەك. قانداقكىن ساھابىنىڭ ئۆزىچۇ ئاشتاق قىلغاندەك. ساھابىنىڭ ئۆزى شۇ نېمە قىلغان؟ ئاشتاقچۇ قىلغان. مانا شۇ، مانا رەسمىي يوق، جىھاد قىلساق بىر نېمە يوق. مەسىلەن، تەبۇك ئۇرۇشى چىققان ۋاقتىدا شۇنداق ئىسسىق، قورال يوق، مىنىدىغان تۆگە يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئاي، ياردەم قىلىڭلار دەپتى، ئاندىن شۇ ۋاقتىدا ھەممە ئادەم ئۆزىنىڭ يېنىدىكى نەرسىلەر ھەممىنى شۇ بېرىۋەتتى. ئۇلار، ۋاي، سېنىڭ بالىۋاقىڭ قىلسا يېسۇن، ئېلىپ قالسام ياق، مەن ئاللاغا قويۇپ قويدۇم دېدى. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولغان ۋاقىتتا ئاشتاق بېرىسىز. ئەگەر نورمال بولسا نورمال بېرىسىز، خەير ئېھسان پەرزنى زادى بېرىسىز. ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەك ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلىي ئەھۋالغا قاراپ، نېمە قىلىش كېرەك، ئۇنى بېرىش شۇ كېرەك دەيدۇ. ئەمدى بىزدىكى ھازىرقى ۋاقتىمىزنىڭ ئۆزىدە ئەڭ مۇھىم بولغان ئەمەل قاۋۇ. بۇنى ئويلاش كېرەك. ئەڭ مۇھىم بولغان ئورۇننىڭ ئۆزى جىھاد. چۈنكى بىزنى مۇشۇ كۈنگە چۈشۈرۈپ قويغان ئىشنىڭ ئۆزى جىھاد قىلماسلىق. ھەم ئىسلام كىشىلەرنىڭ ئۆزىنى ئاڭ سەۋىيەسىنىڭ ئۆزىنى ئۆستۈرۈشكە، ئۇنىڭكى روھىي دۇنياسى ئاقارتىشتىن ئىبارەت بولغان قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئىلىمنى يېيىشقا ئۇ يەرگە قىلماقلىق. ئۇ بولماقلىق. ئۇنداق بولغاندا شۇ يەردىن كەلگەن نادان جاھىللىق بولغاندىكىن، بۇنى ئۇلارغا يەتكۈزۈش ۋە ئۇقتۇرۇش ئۈچۈن بولغان ئاشۇ يەرگە بېرىش نېمە بىز ئۈچۈن ھازىر ئەڭ مۇھىم يەر شۇ. غەرىب مىسكىنگە بېرىمىز. ئۇمۇ نېمە مۇھىم. مانا ئۇنى بېرىۋېلىڭلار. شۇنىڭكى ئالدىدىكى كەلگەن بىر كۈنكى ئۇنىڭدا ئېلىم سېتىم يوق كۈنچۇ كېلىشنىڭ ئالدىدا، يەنى مۇشۇ دۇنيادىن قىلىڭلار ئۇنى مەبلەغ سېلىۋېلىڭلار. نېمە قىلىڭ؟ ياتىرىم، يەنى مەبلەغ سېلىۋېلىڭلار. يەنى مۇشۇ دۇنيادا ئاشتا يەرگە پۇلۇڭلار ئىمكانى بەرگەن يەرگە بېرىپ، بېرىش ئارقىلىق بۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭكى ئۆزۈڭنىڭكى نېمە، ئۇ دۇنياغا بېرىشنىڭكى ئالدىدىكى بۇ يەردىكى نېمە بولىدۇ؟ بۇ، ئۇ دۇنيانىڭ مەنپەئەتى ئۈچۈن، يەنى مۇكاپات پايدىسى كۆرىمەن دەپ قىلىنغان بىر مەبلەغ بولىدۇ. مەبلەغ سالغان بولىدۇ. شۇ مەبلەغنى مۇشۇنداق بېرىش ئارقىلىق ئاشۇنداق ئوبدان يەرگە بۇنى شۇ قىلىۋېلىڭلار دەيدۇ. ئۇ دۇنيادا نېمە يوق؟ ئۇ يەردە ئېلىم سېتىم يوق. ئۇ يەردە ئېلىم سېتىم قىلىش ئارقىلىق سېنىڭ پۇلۇڭ بولسا، ما دۇنيادا ئېلىپ سېتىپ بىر نەرسە پايدا ئالغاندەك، ئاي دۇنيادا قىلىمەن، مەن ئۇ يەرگە بارغانچە پايدا ئالىمەن. پايدا ئېلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ چاغدا پۇلنى يىغىپ، ئۇنىڭدىن كېيىن ماڭا كەلگەن ئازاب ئوقۇبەتتە بولغان دوزاخ ۋە ئۇنىڭدىن باشقا ئازابلارنىڭ ئۆزىنى مەن ئۇنى پۇل سېتىپ ئاندىن كېيىن قۇتۇلدۇرۇپ، ئۇنىڭ ئورنىغا ھازىرقى دۇنيادا مايان كېتەك. ئۇنداق قىلىۋالىمەن دەيدىغان ئۇ يەردە ئېلىم سېتىم يوق، پۈتۈنلەي تۈگەيدۇ. شۇنىڭدەك ئۇ يەردە نېمە يوق يەنە؟ ۋەلا خۇللەتۇن. ۋەلا ئۇ يەردە نېمە يوق؟ سىرداش دوست يوق. قەدىناس دوستچۇ يوق ئۇ دۇنيادا. بۇ قەدىناس دوستنىڭ ھەممىسى مۇشۇ دۇنيادا قېلىپ قالىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ دۇنيادا بولغان ئىشنىڭ ئۆزى، نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ما دۇنيانىڭ ئۆزىدە پەقەت ئاداۋەت ۋە نەرسە كېرەكنىڭ ئۆزىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ھەممە ئادەم ئۇ دۇنياغا كەلگەن ۋاقتىدا ھەممە ئادەم ئۆزى نېمە ئۇ؟ ئۆزى بىلەن ئۆزىنىڭ ئەھۋالىغا قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن ما دۇنيادا خۇللەت دېگەن گەپ، خەلىلە، خەلىل دېگەن گەپ، خەلىل دېگەن گەپ ئەسلى كىرىشتى دېگەن گەپ. كىرىشتى دېگەن گەپ ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر-بىرسى بىلەن ئىككى يەر دېمەيدىغان سىر نەرسىنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئوقۇشۇپ ئارىلىق كىرگەن بولسا، ئوشۇ ئىككىسى سىر. بۇ نېمە دەيدۇ؟ سىر دېيىشىپ قالغان دوست بولسا، ئۇنى خەلىل دەيدۇ. نېمە دەيدۇ؟ خەلىل دەيدۇ. بۇ خەلىل، يەنى شۇنداق سىرداش، قالغان دوستقا زادى كېرەك كەلمەيدۇ. شۇنداق دوست بولۇپ كەلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دوستنىڭ ئۆزى ئۇ چاغدا يوق سىلىگە دەيدۇ. ما دۇنيادا بولغان بىلەن. ھەممە ئادەم ئۇ دوست دەپ كۆز تىكىپ، ئۇ ئۈمىد قىلغىنىڭلار، ئۇمۇ ئۆز ئىشى بىلەن. لىكۇللى ئىمرىئىن مىنھۇ يەۋمەئىزىن شەئنۇن يۇغنىھ. ھەر ئادەم ئۆزى بىلەن شۇ قالىدىغان گەپ. تېخى قېلىشتىن باشقا قانداق قىلىدۇ؟ يەۋمە يەفىررۇل مەرئۇ مىن ئەخىھى ۋە ئۇممىھى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئاتا-ئانىسى، تۇغقانلىرى، بالىۋاغ، دوستۇڭ ھەممىنى كۆرگەندە قاچىدۇ. قاچان ماڭا بىر نەرسە دەپ قالاركىن دەپ. مۇنداق قالغان كۈن. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشىنىڭ ئالدىدا ما دۇنيانىڭ ئۆزىدە ئۇنى تاس قىلىۋېلىپ، رەسمىي مەبلەغ سېلىپ، بۇنىڭكى مۇكاپاتى بۇ دۇنيادا ئەمەس، ئا دۇنيادا كۆرىمەن دېگەن ئىشنى شۇ قىلىۋېلىڭ دەيدۇ. ۋە يەنە شاپائەتمۇ يوق ئۇ كۈندە. بىر-بىرسى نېمە قىلىپ، ئارا تۇرۇپ شاپائەت قۇتقۇزۇۋالىدىغان ئىشمۇچۇ يوق. ئەسلى شاپائەتنىڭ مەنىسى نېمە؟ دېگەندەك، ئەسلى زەم دېگەن گەپ، يەنى قوشتى دېگەن گەپ بولىدۇ. ئۇ قوشتى دېگەن گەپنىڭ ئۆزى، شۇڭا شاپائەت دېگەن گەپ، يەنى تۆۋەن تەبىقىدىكى كىشىلەرنىڭ ئۆزىنى يۇقىرىقى تەبىقىگە، يۇقىرىدىكى كىشىنىڭ ئۆزى بىر يەرنىڭ ئۆزىگە بۇ ئادەم ئارا بولىدىغان گەپ. ئارا بولۇپ، ئۇنى نېمە قىلغان گەپ؟ ئۆزى قوشۇۋالغان گەپ. ۋوي، ۋاي، مۇشۇ ئادەم سىزنىڭ ئالدىدا خاتا ئۆتكۈزۈپ، بىر ئۆتكۈزۈۋاتقان بولسىلا، ئۇنداق قىلمىغان بولسىلا دەپ، ئا ئادەم بىلەن ما ھېلىقى ئادەم ئوتتۇرىسىدا ئارا تۇرۇپ، ئاندىن كېيىن ئانى ئۆزى قوشۇپ، ئۆزىنىڭكى مېنىڭ دائىرەمنىڭ ئىچىدە دەپ، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى؟ ئۇ ئىشنىڭ ئۆزىنى شاپائەت دېدى. مانا ئۇ كۈننىڭ ئۆزى نېمە يوق؟ شاپائەت يوق. پەقەت ئاللا تائالا كىم رۇخسەت بەرسە، شۇ ئادەم ئۆزى شاپائەت قىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا ما دۇنيادىكىدەك دىڭ-دىڭ يۈگۈرۈپ، ۋاي پالان يەر تۈرمىگە كىرىپ كېتىپتۇ، ۋاي قۇتۇلدۇرۇۋالدى دەپ، ئۇ ئاخىرى ئىشقىرىپ يۈگۈرۈپ ماڭغان ئىش ئۇ يەردە يوق. نېمە ئۇ يەردە يوق؟ پەقەت ھەممە ئادەم ئۆز ئىشى بىلەن قالىدۇ. ئەمما شاپائەت قىلىش قىلماسلىق ئۆزى كەلگەن ۋاقىتتا ئاللا رۇخسەت قىلسا، كىمگە رۇخسەت قىلسا شۇ قىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر ئادەم شاپائەت قىلىش ھەققى يوق. بۇنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ قىلالايدۇ. مانا بۇ شاپائەتۇل كۇبرا ۋە سۇغرا دەپ، مانا نېمە بار، بىر قانچە نەرسىگە ئاتىلىدۇ. مانا ئاتالغاندىن كېيىن ئۇ چاغدا مانا تۆۋەندە ھېلىقى سۈرە ئايەتۇل كۇرسىدا، مەن زەللەزى يەشفەئۇ ئىندەھۇ ئىللا بىئىزنىھ. ئاللا رۇخسەت قىلغان كىشىنىڭ شاپائەت قىلىدۇ. ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالام شاپائەت قىلغان، ئۇ زاتنىڭ ئۆزى شاپائەت قىلالايدۇ. قالغان پەيغەمبەر نېمە قىلالمايدىكەن ئەنە؟ ھەممىسى ئاشۇ ھېلى ئادەم ئەلەيھىسسالامغا، ھېلى نۇھ ئەلەيھىسسالامغا بارغان ھەممىسى قوپۇپ، مەن ئۇنداق ئىشنى قىلالمايمەن دەيدۇ. ئاخىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن ئۇ يەرگە بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە سەجدە قىلىپ دۇئا قىلىپ قالغاندىن كېيىن، ھەي مۇھەممەد، نېمە ئىشىڭ بار دېگەندىن كېيىن، مۇشۇنداق، مۇشۇنداق دېگەندىن كېيىن، ھە مايلى دەپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئاندىن كېيىن رۇخسەت بېرىدۇ دەپ، مۇشۇنداق نېمە بار ھەدىس بار. مانا بۇنداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بولىدۇ. مانا بۇ كۈن قىيامەت كۈنىدۇر. نېمە قىيامەت كۈنى؟ ئەمدى يەنە بىر قىرائەتتە باردۇر، ئۈچىلىسىنى پەش ئوقۇش بار دەيدۇ. نېمە دەپ؟ لا بەيئۇن ۋەلا خۇللەتۇن ۋەلا شەپائەتۇن دەپ پەش ئوقۇش باركەن. ئەمدى بۇ يەردە ئۇنداق دېيىشنىڭ ئۆزى، لانىڭكى ئۆزى بۇ يەردە نېمە؟ لا ھەرپ نەپى جىنس. نېمە لا ھەرپ نەپى جىنس؟ ياكى بولمايدۇ، لانىڭكى ئۆزى نېمە؟ ماۋالا ھۇرۇپ مۇشەببەھە بىل لەيس. لەيس ئوخشايدىغان نېمە؟ ماۋالا دېگەن نېمە بار؟ گەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن لەيس ئوخشايدىغاندىكىن ئىسمىسىنىڭكى ئۆزى پەش، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبىرىنى زىبەر قىلىدۇ. زىبەر قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، ئەمدى ئاشۇ لانىڭ ئۆزى ئۇ چاغدا جىنس، جىنس بولۇپ قالغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى قاتارى قىلساق ئىش تۈگىدى. ئەگەر ئۇنداق قىلمىغان بولساق، لا جىنس بولغان ۋاقتىمىزدا ئۇمۇ مۇبتىدا خەبەرگە كىرىپ، ئۇ چاغىمىزدا ھېلىقى ئىسمىسىنىڭ ئۆزىنى ئۇنى زىبەر قىلىپ، خەبىرىنىڭ ئۆزى پەش قىلغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن لا رەجۇلە قائىمۇن. مانا ئۇ ھېلىقى ھېچقانداق ئۆرە تۇرىدىغان بىر كىشى يوق دېگەن شۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە بۇ يەردە لانىڭ ئۆزى ئاشتا تەھرىرلىنىپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ تەھرىرلانغان لادىنكى ئۆزىنى ئۇ يەردە لەغۋ قىلىپ، ئۇنى نېمە ئۈچۈن پەش ئوقۇيمىز؟ شۇڭا لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە دېگەننىڭ ئۆزىدە بەش خىل ئوقۇش نېمە ئۇ؟ دۇرۇس دېگەننىڭكى سەۋەبىچۇ شۇ. ما يەردە ئەمدى، ما يەردە بىرىنچى قېتىمدا ئەمدى لا بەيئە ۋە لا خۇللەتۇن ۋە لا شاپائەتۇن دەپ ئوقۇش كېرەك. لېكىن ئۇنداق ئوقۇماي، ۋە لا بەيئە ۋە ئۇنداق دەپ ئوقۇماي، ئىمام سۇيۇتى ھەر ئۈچىلىسىنى پەش قىلىپ ئوقۇيمىزكى، لا بەيئۇن دەپچۇ ئوقۇيمىز. بۇ شۇ مۇشتاق بولىدۇ دەيدۇ. ئۇ چاغىمىزدا بۇ ھۇرۇپ نېمە؟ مۇشەببەھ لەيسە بولىدۇ. يەنى يوق. ھېچقانداق نېمە، يا بۇ چاغدا ئەسلى ئىسىم جىنس، ھەرپ نەپى جىنس بولىدۇ. ۋە ۋەل كافىرۇنە ھۇمۇل زالىمۇن. كاپىر بولغانلار ئاللا تائالاغا ياكى بولمايدۇ، شۇ ئۇلارغا پەرز قىلغان نەرسىگە، ئاللا پەرز قىلغان نەرسىگە نېمە بولغان؟ كاپىر بولغان كىشىلەر پەقەتلا ئۇلار زالىمدۇر دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا، مانا مۇشۇنداق قىلىۋېلىڭلار، زاكىتىڭنى بېرىڭلار، خەير ئېھسان قىلىڭلار، مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭ ئىچىدە پەرزچۇ بار. پەرز زاكاتنىڭ ئۆزىگە بۇ يەردە بەرگىلى ئۇنىمىغان ئاشۇلار ياكى ئىنكار قىلغانلار دېمىدى. دېمەك، كاپىرلار دېدى. نېمىشقا؟ چۈنكى زاكاتنىڭ ئۆزىگە بىر ئادەم پەرز ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، مانا ئۇ ئادەم ئۆزى شۇ مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا ياشاپ تۇرۇپ، ئۇ چاغدا بۇنى بەرمەي ئىنكار قىلغان دىندىن چىقىدۇ. يەنى بەرمەسلىك ئۆزى شۇ. ئەمما بۇنىڭ ئۆزى سەل قاراپتۇ. سەل قاراپ، يا كېچىكىپتۇ، يا بەرمەپتۇ، ۋاي پاتى دەپتۇ، يا ئۆزى ناھايىتى پۇلغا بەك ئامراق. بەك بىر پۇلنى چىقىشقا زادى نېمە قىلالمايدىغان ئاشۇنداق ئادەملەر بار. چىدىيالمايدىغان. بۇنىڭكى ئۆزىنى رەسمىي ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىماننىڭكى رەسمىي بازا ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن، ئۇ ئادەم ئاشۇ ئاللا پەرز قىلغان ھېچ بولمىدى دېگەن زاكاتنى بەرسە، ئاندىن بىلىنىدۇ. شۇڭا بۇنى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ سەدىقە دەپ ئاتالدى. سەدىقە دېگەن گەپ راستچىل دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەنلىكىنىڭكى ئۆزىنى رەسمىي ئەمەلىيەتتە ئىسپاتلىغانلىقى نېمىسى بۇ؟ بەلگىسى بۇ. راستچىل ئادەمكەن دېگەن ئاشۇ نەرسە. چۈنكى پۇل ھەممە ئادەم ئۇنىڭغا ئەمەس. بەزى ئادەمنىڭ ئۆزىگە ھەددىدىن زىيادە بەك ئامراق. شۇڭا بۇنىڭكى ئىمانى بار دېگەنلىكىنى ئۆزى بىردىن بىر راست قىلىپ ئىسپاتلايدىغان، ئەمەلىيەتتە كۆرسىتىدىغان، راست دېگەنلىكىنى ئۆزى بەلگىلەيدىغان نېمە؟ زاكاتنى بېرىش. پۇلنى بېرىڭ دېگەن گەپ. بۇنى قاراپ ھە دەيدىغان گەپ. شۇڭا پۇل نەدىن چىقىدۇ؟ يۈرەكتىن چىقىدۇ دەيدۇ. ئەمدى ئاللاغا ياكى ئاللا پەرز قىلغان نەرسىگە كاپىر بولغانلار پەقەت شۇلا زالىم. ما يەردە ۋەل كافىرۇن ھۇمۇز زالىمۇن دېدى. بۇ يەردە مۇبتىدا كافىرۇن، ئەز زالىمۇن نېمە؟ خەبەر. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا ھۇچۇ، ھۇمچۇ كەلدى. كەلگەندىن كېيىن بۇ ئەسلىدە خەبەرنىڭ ئۆزى نېمە كېلىدۇ؟ نېمە كېلىدۇ؟ نەكىرە كېلىدۇ. زەيدۇن قائىمۇن دېگەندەك. ئەمدى بۇ يەردە مەرىپە كېلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۈچۈن كېلىدۇ دېسە، مەرىپە بولۇپ كەلگەن ۋاقتىدا پەقەت بۇ يەردە نېمە؟ ھەسر. يەنى كاپىرلار پەقەتلا زۇلۇم قىلىدۇ دەيدۇ. يەنى كاپىرلىقى زۇلۇم قىلىشتىن باشقا ئىش يوق دەيدۇ. بۇنى ھەسر قىلدۇق. شۇڭا كاپىر بولغان ھازىرقى دۇنيادىمۇ پەقەت بۇلارنىڭكى قىلىدىغان ئىشى ھازىرقى دۇنيادا ۋاي ئادالەت، توغرا، ۋاي مۇنداق دەپ قويغان ئۆز ئاغزى گەپ. ئۇنى رەسمىي ئويلانسا، ئاندىن كېيىن بۇنى ئوقۇيمىز. خەقنى ئالداش ئۈچۈن قىلىۋاتقان گەپ. بۇلارنىڭكى پەقەت ئاشۇ زالىم، زالىم دېگەن نېمە؟ ھەر نەرسە كېرەكنى ئۆزى ئۆز لايىقى جايىدا قىلغىلى ئۇنىماي، ئۇنى يۆتكەپ باشقا بىرەرگە ئۆزگەرتىۋاتقان. مانا ھازىرقى مانا كاپىرلارنىڭ ئېزىشى شۇ. ئۇنى ئەسلى پۈتكۈل كائىناتنىڭ ئۆزى ئاللانىڭكى بولغاندىكىن، ئەسلىدە ئاللانىڭكى ھاكىمىيىتى بولغان قۇرئان بىلەن شۇ باشلاش كېرەك. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھەر مىللەت، ھەر خەلق ئۆزىدىكى ياشاۋاتقان يېرىدە ئەركىن، ئاشۇنداق ئازادە، ئۆزىنىڭ ئېتىقادى بويىچە ياشاش كېرەك. ياشىغاندىن كېيىن ئۇ يەرگە قايسى مىللەت ياشىغان بولسا، ئاللا تائالا شۇ يەردىكى زېمىننىڭ ئۆزى شۇ يەردىكى ئىنسانلار ئۈچۈن پايدىلانسۇن دەپ بەرگەنلىك. بەرگەندىن كېيىن بۇنى نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئۇنى مەن ئالىمەن، سەن قىلمايسەن دەپ ئاشۇ يەردە ئاپىرىپ ئۇرۇپ، ئاشۇ يەردە ئېزىپ، زېمىننى ئۆزى بېسىپ، مۇستەملىكە قىلىپ، ئاشۇنداق بۇلاپ، تالاپ ئېلىپ چىقىپ بارىدۇ. بۇ نېمە؟ ئەسلى ئۆز ئورنىغا قويمىغانلىق. بۇ نېمىنىڭ سەۋەبىدىن؟ كۇپۇر. شۇڭا كۇپۇرنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا پۈتۈن ئەسكىلىك، پۈتۈن ناچارلىقنىڭكى ئۆزى شۇ. ئەمدى مۇسۇلمانلاردا يوقما؟ مۇسۇلمانلاردا بار. مۇسۇلمانلارنىڭ بولۇشىنىڭ ئۆزى قىسمەن ياكى ۋاقىتلىق بىر شۇ ئىش. يەنى مەلۇم بىر يەردە بولىدۇ. ھەممىسى نېمە ئەمەس، پەرىشتە ئەمەس. چىقىپ قالىدۇ ئۇنداق ئەسكەرلەر. بۇنى تۇتۇۋېلىش ئارقىلىق قالغان ئىسلام دىنىغا، قالغان مۇسۇلمانلارغا ھاقارەت قىلىپ، ئۇنى ئاساس قىلىشنىڭ ئۆزى نىپاق. بۇ ئىنسان بولغاندا بولىدۇ. بەزى ئادەم يالغان گەپ قىلىدۇ. ئەھلىم بولغان ئادەمنىڭ ھەممىسى ئۇ چاغدا ئەھلىمگە لايىق بولمايدۇ. ئۇنىڭ ئىچىدە ھەر كاززاپلا چىقىدۇ، ھەر نېمە چىقىدۇ. بۇنى ئاپىرىپ قالغان ئوبدان ئادەمنى بىر تاياقتا ھەيدەپ قىلىشقىچە بولمايدۇ. شۇنىڭدەك قالغان ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق ھالال ھارام بىلەن كارى يوق، مۇشۇنداق پۇلى تاپسام بولدى دەپ ۋەدىسى تۇرمايدىغان پاسىقلىشىپ كېتىشى، ئەخلاق تەرەپتە چۆكۈشنىڭ ئۆزىمۇ بۇ نېمە؟ مەلۇم ۋاقىت ياكى مەلۇم بىر سەۋەبتە بولغان گەپ. ئەگەر ئۇ ۋاقىت ئۆتۈپ كەتسە، تۈزەلسە، ئۇلار ئەسلى قىياپىتى بولغان ئەخلاقلىق، ئىمانلىق، رەسمىي ئىنسانلىق يەنە دەۋرىگە، بۇرۇنقى دەۋرگە قانداق كىرگەن بولسا، ھازىر بۇندىكىمۇ شۇ ۋاقىت ئۆزىچە كىرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ دەلىل قىلىشى بولمايدۇ. نېمە ئۈچۈن بۇ زالىم دەيدۇ ئاللا تائالا؟ پەقەت بۇ زالىم دەيدۇ، باشقىسى نېمە ئۈچۈن زالىم دېمەيدۇ باشقا كىشىلەرنى دېسە؟ چۈنكى ئۇلارنىڭ قويغانلىق جەھەتتىن ئەمرىنى، ئاللانىڭكى ئەمرىنى ئۆزىنىڭكى ئورنىنىڭ غەيرىدە قويدى. قانداق؟ ھانى ئۆز جايىدا قىلىنسا ئۇنىمىدى. ئاشۇنداق بېسىۋالدى، نېمە قىلدى، يېۋالدى، ئاشۇنداق ئوتتۇرىسى بېسىپ، ئاشۇنداق قىلىپ، ئۆزىنىڭ مەلۇم جەھەتتىن بوزەك قىلىپ، ئوتتۇرا پىتنە-پاسات تۇغدۇرۇپ، مېنى ئاجىزلاشتۇرۇپ، مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن ئەسلى نېمە قىلىشتى ھازىر دېگىنىمىزدە، ھەر مىللەت، ھەر خەلق ئۆزىنىڭكى جايىدا ئاشۇنداق ياشاش ئەركىن. ئۆزى بەرگەندىن كېيىن. قىلىپ قالسىمۇ، شۇڭا ئاللا تائالا ئۇ يەردە تىجارەتنىڭ ئۆزى توغرا نېمە قىلدى؟ يول قويدى. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە دەيدۇ، فامشۇ فى مەناكىبىھا ۋە كۇلۇ مىن رىزقىھ. ئۇنداق بولغاندىكىن ھەممە نەرسە-كەرەكنىڭ ئۆزى بىر يەردە چىقىپ قالغان ئەمەس. شۇڭا ئاللا تائالا ئۇنى بىر قانچە پەسىل مۇشتاق قىلدى. بەزىلەرنى تاغلىق، بەزىلەرنى شولۇق، بەزىلەرنىڭكى دېڭىز، بەزىلەرنى قۇرغۇق، قۇرغاقلىقچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۆسكەن نەرسە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئادەم بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر-بىرسىگە ئېھتىياجىنىڭ ھەممىسى قامتىلىپ كەتمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە تىجارەتنى نېمە قىلدى؟ يول قويدى. شۇنىڭ بىلەن تىجارەت بىلەن پايدا بېرىپ، ئاندىن كېيىن ئالىسىز ئۇنى. بۇلاپ بېرىپ، ئاپىرىپ، ئۇنى شۇ قوغداپ، ئۆپچۇ، نېمە كەتمەيسىز ئۇنى، ئېپچۇ كەتمەيسىز. مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن سىز نېمە ئۇ زالىم دەيدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا كاپىر نېمە ئۇ؟ پۈتۈن ئەسكەرلەرنىڭ مەركىزى كۇپۇر. ئەمدى دېسەك، ئۇ چاغدا بەزى ئادەملەر مۇسۇلمانلىقچۇ، كاپىر تەرەققىي، كاپىر تەرەققىي قىلغىنى يوق. توغرا، ئۇنىڭكى مۇشۇ دۇنيا ئىشىنىڭ ئۆزىدە ناھايىتى ھەرىكەت قىلدى. ھۈنەرنى نېمە قىلدى؟ توغرا، ئۇ قىلدى. ئەمما ئىنسانلىق تەرىپىدىن، ئىنسانلىق سەۋىيە جەھەتتىن ئۇنداقچە بولماسلىق. ئەگەر بولغان بولسا، ئەقىل بولغان بولسا رەسمىي، ھەممىسى ئىسلام دىنىغا كىردى. كىرمىگەندىكىن نېمە؟ ئۇنداقچۇ ئەمەس. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ئاللا نېمىدۇر ئۇ؟ لا ئىلاھە ئىللاللاھدۇر. يەنى ئاللا ئىلاھتىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق بولغان بىر زاتتۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم ئايەتۇل كۇرسى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئايەتۇل كۇرسى دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئايەتۇل كۇرسى دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ ئايەتنىڭ ئىچىدە كۇرسى دەيدىغان بىر گەپ بار. بىر گەپ بولغاندىن كېيىن، ئاشۇ ئايەتنىڭ ئىچىگە بىر پارچە بىلەن چوڭ بىر ئايەتنىڭ ئۆزىنى ئاشتاق نېمىنى، كۇلنىڭ ئۆزىنى شۇ ئاشتاق ئاتاقلىق. بۇنى شۇندىن دەيمىز، ئايەت كۇرسى دەيمىز. ئەمدى بۇ ئايەتۇل كۇرسىنىڭكى پەزىلىتى توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جىق نېمە قىلغان، رىۋايەت قىلغان ھەدىسلەر چوپ بار. بۇنىڭكى پەزىلىتى بەك يۇقىرى. بۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۆزى يۇقىرى بولۇشىنىڭ ئۆزى. چۈنكى بۇ ئايەتنىڭ ئىچىدىكى مەزمۇن، بۇ نېمە؟ ناھايىتى مۇھىم. بۇ مەزمۇن ئۆزى ئىمان ۋە تەۋھىد ئېتىقادتىن ئىبارەت بولغان، بۇنى ئاساس نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مەركەزلىشىدۇ. مەركەزلەشكەندىن كېيىن، ئىمان ئېتىقادقا ئاساس بولغاندىن كېيىن، ئىمان توغرا گەپ قىلغاندىن كېيىن، ئەمەلنىڭكى ئەڭ نېمىسى؟ ئەپزىلى ئىمان. ئىمان پۈتۈن قالغان ئەمەللەرنىڭ ئۆزى نېمە ئۈستىگە قۇرۇلىدۇ؟ ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىماننىڭكى مەركىزى نېمە؟ ئاللا. ئاللانىڭكى ئاشۇ رەسمىي توغرا بىر شەكىلدە بىلىش شۇنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلىدۇ. قالغان ئىماننىڭ شەرتلىرىنى ھەرقانچە بەش شەرت قىلىپ كەتسىمۇ، لېكىن ئاللا توغرا بولمىسا، قالغىنى بىكار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئايەتنىڭ ئۆزى ئاللانىڭكى قانداق بىر زات ئىكەنلىكىنىڭ ئۆزى، قانداق بىر سۈپەتتە مۇتتەسىپ ئىكەنلىكى، قانداق بىر سۈپەتتە مۇتتەسىپ بولمايدىغانلىقىنى ئۆزىنى بۇ يەردە ئومۇميۈزلۈك، يەنى خۇلاسە بۇ ئايەتتىچۇ دەيدۇ. دېگەندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئايەتتىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايەتنىڭ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەڭ ئەپزەل ئايەت مانا مۇشۇ دېيىشلىك سەۋەبچۇ شۇ. مانا شۇنىڭدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنە بىر قانچە ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بىر ئادەمكى شۇ ئۆيىدىن چىققان ۋاقتىدا ئايەتۇل كۇرسىنى ئوقۇپ چىققان بولسا، مانا شۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيگە يېنىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا ئاللانىڭكى نېمىسى بىلەن ساقلىشىنىڭ ئىچىدە بولىدۇ. زامانىدا كاپالىتىنىڭكى ئىچىدە بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر ئادەم مۇشۇ ھەر بىر نامازنىڭ ئاخىرسىدا مۇشۇ ئايەتۇل كۇرسىنى ئوقۇغان بولسا، ئەگەر ئۇ ئادەمگە ئۆلۈم بولمىغان بولسا، ئۇتتۇرە جەننەتكىچۇ كىرىپ كېتىدۇ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى بار؟ ئاشۇ ئۆلۈم بولمىغان بولسا جەننەتكە كىرىپ كېتىدۇ دېگەن ھەدىسچۇ بار. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر ھەدىسىنىڭكى ئۆزىدە، بىر ئادەم بىر ھويلىنىڭ ئۆزىدە ئاشۇ پەقەت ئاشۇ ئۇنى ئايەتۇل كۇرسىنىڭ ئۆزى ئوقۇشنى تەرك ئەتكەن بولسا 30 كۈن. ئۇ ئاشۇ بىر ئوقۇپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆيىگە 30 كۈن جەريانىدا ھېچقانداق بىر ساھىر، جادۇگەر، ھېچقانداق بىر زىيان قىلىدىغان ئۇنداق بىر نەرسە كىرمەيدۇ. دەپ، مۇشۇنداق دەپ بىر رىۋايەت قىلغان ھەدىس بار. شۇڭا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭكى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، ھەي ئەلى، سەن بۇ ئايەتۇل كۇرسىنى ئۆزەڭگە، بالىلىرىڭغا، ئەھلىڭگە، قوشناڭغا قانداق چۈشۈرگەن بولسا شۇنداق نېمە قىلغىن، ئۆگەتكىن. بۇ ئايەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئۇلۇغ ئايەت دەپ ئاشۇنداق دېگەن شۇ ھەدىسلىرىچۇ بار. ئەمدى يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە مانا بىر ئادەم ئايەتۇل كۇرسىنى ئوقۇسا 40 كۈنگىچە، يەنى ھازىر دېگىنىمىزدەك ساھىر، يەنى جادۇگەر، جىن شەيتان بىر نەرسە ئۇ ئۆيگىچۇ كىرەلمەيدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا بىر ئادەم ئۆزى ياتقان ۋاقتىدا مانا ئايەتۇل كۇرسىنى ئوقۇپ ياتقان بولسا، بۇ ئادەمنى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى، قوشنىسى ۋە بالىۋاقىلىرىنى، ئۆيدىكى ئادەمنىڭ ھەممىسىنى شۇ يامان ئىشتىن ساقلاپ قالىدۇ دېگەن مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ نېمە بار؟ ئۇ ھەدىسچۇ بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەييىدۇل كالامى قۇرئان. مانا سۆزنىڭكى باش خوجىسى كىم؟ قۇرئان دېدى. قۇرئاننىڭكى ئاساس مەركىزى، يەنى قۇرئاننىڭكى سەييىدى سۈرە بەقەرە. سۈرە بەقەرىنىڭكى مەركىزى، يەنى سەييىدى ئايەتۇل كۇرسى دېگەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. مانا بۇ توغرىلىق يەنە باشقا ھەدىسلەر ناھايىتى نېمە ئىكەن، ئۇ جىق ئىكەن. دېمەك، بۇ ئايەتۇل كۇرسىنىڭكى ئەسلى بۇنداق بىر ھالەتتە بولۇشى، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ مەنىنى بىلىپ، چۈشىنىپ، ئاشتاق قىلسا مۇشتاق بولىدىغان گەپ. مۇشتاقچۇ بولىدىغان گەپ. ھەم ئايەتۇل كۇرسىنىڭ ئۆزى، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك بۇ بىر شىپا. شۇڭا ھەرقانداق بىر ئادەم ياكى مۇشۇنداق بىر، يا سېھىرگەر ياكى جىن مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، سۈرە نېمىنى ئوقۇيدۇ؟ ئايەتۇل كۇرسىنى ئوقۇيدۇ. شۇ ئايەتۇل كۇرسىنى ئەبۇ بەكرى نېمە، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئوقۇپ، ئاشتاق قىپتى. شۇڭا ئا شەيتان ئۆزى ئەنە بىر ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كەلگەن ھېلىقى مۇشۇ سەدىقىگە ئۇنى قارايدىغانغا، ئاشۇ ئىقتىساد پۇلغا قارايدىغانغا مۇشۇ بەھچە قىلىپ، ئۇ يەردە بىر مۇھاپىزەتچى قىلىپ قويۇپ قويىدۇ. قىلىپ قويغاندىن كېيىن ئۇنىڭدىكى شەيتان بىرىنچى، ئىككىنچىگە ئېلىپ قاچىدۇ. شۇ ئۇقۇپ قالدى، شۇنى تۇتۇۋالىدۇ. تۇتۇۋالغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئاپىرىمەن دېگەندىن كېيىن، ھە، مەن ساڭا مۇشۇنداق بىر نەرسە ئۆگىتىپ قويسام، بۇنى قىلىپ قويساڭ، ھېچقانداق بىر نەرسە كېلەلمەيدۇ، يىقىلالمايدۇ ساڭا، دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە، ماقۇل، نېمە ئۇ دېگەن ئايەت كۇرسى دەيدۇ. بۇنى ئۆگىتىپ قوي. شۇڭا پەيغەمبەر بۇنى دەيدۇ. شۇڭا پەيغەمبەر بۇنى بىلىپ، ھەي، ئەبۇ ھۇرەيرە، سېنىڭكى ھەمراھىڭ نېمە قىلدى بۇ كېچە دېگەندىن كېيىن دەپ بېرىدۇ. مۇشۇنداق، ھە، ئۇ دەپتۇ، ئەمما ئۇ شەيتان. دەپ شۇنداق. يەنى دېمەك، شەيتاندىن تارتىپ ئايەتۇل كۇرسىنى مۇشۇنداق ئوقۇسا، ئۇ ئۆي، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مۇشۇنداق نەرسىنى ساقلىنىپ قالىدۇ. ھەم ئۇ ئادەمنىڭكى روھىي، پسىخولوگىك ئەھۋالىنى بۇزۇلۇش، ئۇ ئادەمنىڭكى جىن شاياتىننى چاقىرىپتۇ يا يۇقۇپ كەت دېگەن گەپنى ئۆزىدىن يوقىلىشتىنمۇ نېمە قىلىپ قالغان گەپ، ئۇنى ساقلاپچۇ قالغان گەپ. مانا بۇنى دەيمىز، ئۇنى قۇرئانى كەرىم ھەدىسنىڭ روھىدا بولغاندىكىن، ھەدىس بولغاندىكىن، روھقا ئاساس بولغان، ئاساس بولغاندىكىن، بۇنى دەيمىز، ئۇنى رۇقيە دەيمىز. رۇقيە دەپ مۇشۇنداق نەرسە كېرەكنى ئۈزۈش دېگەن بويىچە ئاشتاق ئوقۇساق، ئاشتاق مەنپەئەت قىلىدۇ. ئەمما ئوقۇپ كەتتۇق، ئوقۇپ مەنپەئەت قىلمىدى. ئۇ ھەرگىز بۇنىڭكى ئۆزىنىڭكى كۈچىگە كېلىپ قالغانلىق ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئا دېگەن رىۋايەتنىڭ ئۆزى يالغانچۇ ئەمەس. پەقەت ئۆزىڭىزنىڭكى ئىشى. ئۆز سەۋەب نېمە؟ ئۆزىڭىزدە. ئەگەر سىزمۇ ئاشۇ ئايەتنى رەسمىي ساھابىلەردەك ئاشتاق بىلىپ، ئاشتاق ئوقۇغان بولسىڭىز، چۈشەنسىڭىز، مانا ھەر قانداق ۋاقىتتا ھارام، گۇناھ، مەسىيەت ئىشتىن ساقلانسىڭىز، ئۇ چاغدا شۇ ئىش بولىدۇ. ئەمما گۇناھ بارچە ھەممىنى قىلىپ، غەيۋەت، شىكايەت، ئۇنىڭدىن كىشىنىڭ ھەققىنى يەپ، ھارامنى، ئاندىن كېيىن ئۇنى مانا نەچچە قاتا ئوقۇپ، سۈپلەپ، ئاشتاق قىلىپ، بۇ يەتمىدى، بۇ بولمىدى دېسىڭىز، ئۇ چاغدا سىزدىن كېرەك. چۈنكى ھەر قانداق بىر ئادەمنىڭكى ۋۇجۇدىغا ھارامدىن بولغان بىر نەرسە كىرگەن بولسا، ئۇ ئادەمدىن 40 كۈنگىچە ناماز مەقبۇل ئەمەس دەيدۇ. نامازنىڭ ئىچىدە نېمە؟ دۇئا بار. دۇئامۇ مەقبۇل ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسىدە، نۇئمان بەشىرنىڭ ئۆزىدە بىر ئادەم مۇشۇ ئۇزۇن سەپەر قىلىدۇ. سەپەر جاپا تارتىپ، ئاشتاق چاچلىرى، كىيىملىرى ھەممىسى چوكۇپ پاسكىنا. ئۇ ئادەم شۇ جەرياندا شۇنداق جاپا تارتىپ، ئاللا، ئاللا دەيدۇ. دېگەندىكى بۇ ئادەمنىڭ يېگەن، ئىچكەن، پايدىلىنىۋاتقان ھەممە نەرسە ھارامدىن. ئۇنداق بولسا بۇ ئادەمنىڭ گۇناھ نېمىسى، دۇئاسى قانداق ئىجابەت قىلىنىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئاساسەن بۇ ئىشنىڭ بولماسلىق سەۋەبى شۇ. شۇڭا ئاللا تائالا نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئىنناللاھە تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن. پەقەت ئاللا تائالا پاكىزنى قوبۇل قىلىدۇ دېگەندىكىن، سىزدىكى ئاغزىڭىز پاسكىنا، پايدىلىنىۋاتقان، كىيىۋاتقان كىيىمىڭىز پاسكىنا، ئولتۇرۇۋاتقان ئۆيىڭىز پاسكىنىدىن كەلگەن پۇل، ماشىنا ۋە ھاكازا بىلەن خەقنىڭ ھەققىنى بەرمەي، ۋەدىسىدە تۇرماي، يالغان گەپ، ئالداپ تۇرۇپ تاپقان شۇ پۇل. ئۇنداق بولغاندىكىن، بۇنى قاراپ، ئاندىن كېيىن بۇ توسالغۇ بولۇپ قالىدۇ. قانداق بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئىجابەتچۇ بولىدۇ. بۇ دېگەن رەسمىي شۇنداق. سىز شۇنداق ئېتىقاد بولسىڭىز، شۇنداق چۈشەنچىدە ئىمان بولسىڭىز، شۇنداق شەرتكە چۈشسىڭىز، جەزمەن بولىدۇ. بۇنىڭكى ئۆزى تارىختىن بۇيان بولۇقلۇق. ئەگەر بۇ يالغان بولۇپ سەپسەتە بولۇپ قالغان بولسا، ئاللىماقاچان بۇ ھېلىسى بولماي، مانا ئاشۇ ھېلىقى دىن دۈشمەنلىرى ئاللىماقاچان بۇنى تۇتۇپ، مانا مۇشۇنداق قىپتىكەن، بولماپتىغۇ، بۇ يالغان گەپنى قىپسا، قاچان ئەقىلگە چىقىپ مۇشۇنداق ھەرىكەت قىلمىسا بولامدۇ دەيدۇ. بۇ ئەمەلىيەتتە شۇ بولۇقلۇق. سىزنىڭ ئەقلىڭىز بولمىغان بىلەن بىزنىڭ ئەقلىمىز ئۆتىدۇ. قانداقكى ئاللا تائالا ھەممىنى مۇشۇنداق قىلىپ ياراتقاندىن كېيىن، ئۆزىنى ئۇ بىلگەندىن كېيىن، كۈچ يەتكەندىن كېيىن، ئۇنى قىلىشقا نېمە، ئۇنى شۇ كۈچ يېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز ئاللاغا ئالدى بىلەن ياراڭ. يارىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئىش شۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئايەتۇل كۇرسىنىڭكى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ھەدىسلىرىدە مۇشۇنداق دېگەنلىكىنىڭكى ئۆزى شۇ. شۇڭا ئايەتۇل كۇرسى قۇرئاننىڭ ئىچىدىكى ئايەتنىڭكى نېمىسى دەيمىز شۇڭا؟ ئەڭ ئۇلۇغ بىر ئايەت. بۇ ئايەتۇل كۇرسىنىڭ ئۆزى بىر ئايەت. بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، ئايەتۇل كۇرسىنىڭ ئۆزى شۇ ئاللاھدىن باشلاپ قەييۇم كەلگۈچە بولدى دېسە، يەنە بەزىلەر لا ئىكراھە فىددىن قەد تەبەييەنە رۇشد دەپ ئىككىنچى ئايەتنىڭ ھەممىسى ئايەتۇل كۇرسى بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ، ئوخشىمايدىغان. لېكىن ئومۇمىيسى ئۇزۇن بىر ئايەت بولغان، شۇ ئاللاھدىن باشلاپ قەييۇم كەلگۈچە بولغان ئارىلىق بىر ئايەت، بىر تۇرۇشنىڭ ئىچىدىكى ئاشۇ ئايەتنىڭ ئۆزىنى دەيدۇ، ئۇنى ئايەتۇل كۇرسى دەپ مۇشۇنداق دەيدۇ. ئايەتۇل كۇرسى دەپ شۇ دەيدۇ. كۇرسى دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن ئۇ دەرس دېيىلىدۇ. يەنە دېمەك، مانا بۇ ئايەت كۇرسىنىڭكى مەنىسى مۇشۇنىڭ نېمە؟ مانا پەزىلىتى مۇشۇنىڭ ئۈچۈن ئىبارەت. ئەمدى بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئايەتۇل كۇرسىنىڭكى تەپسىرىدە شۇ توختىلىمىز. ھازىر ئەمدى ۋاقىت توشۇپ كەپتۇ. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.